أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. ئىككىنچى پەسىل. ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى كىتابۇر رىقاق دېگەن كىتابنىڭكى بابۇ تەۋەككۇل ۋە سەبر دېگەن مۇشۇ بابقا كەلدۇق ئەنە. ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى پەسىلنىڭكى ھەدىسلىرىنى ئوقۇغان بولدۇق. ھازىر ئەمدى ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسىغا كەلدۇق. ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسى ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندىكى، دېدى ئۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. لو أنكم تتوكلون على الله حق توكله لرزقكم كما يرزق الطير تغدو خماصا وتروح بطانا. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. يەنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا دەيدىكى، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەگەر پەرزەن سىلەر تەۋەككۈل قىلساڭلار ئاللاغا، شۇ ئاللاغا تەۋەككۈل قىلىشتىكى ھەقىقىي شەكىلدە، ئاللاغا مانا رەسمىي، توغرا بىر شەكىلدە ئاللاغا مانا تەۋەككۈل قىلغان بولساڭلار ئىدىڭلار، مانا رىزىق بەردى، ئاللا سىلىگە نېمە قىلدى؟ رىزىقچۇ بەردى. مانا مۇشۇنداق ئىشلەپ، ئۇ نېمە قىلمىساڭلارمۇ، مانا ئاللا تائالا سىلىگە نېمە قىلدى؟ مۇشۇنداق رىزىق بەردى. قانداقكى رىزىق بەردى ئاللا ئۇچارلىققا. مانا ئۇچارلىقنىڭكى ئۆزىگە ئاللا ئاشۇنداق رىزىق بەرگەندەك، سىلەر ئاللاغا ھەقىقىي رەۋىشتە بىر تەۋەككۈل قىلغان بولساڭلار، ئاللا سىلىگىمۇ مۇشۇنداق نېمە قىلدى؟ رىزىقچۇ بەردى. مانا ئۇچار قانداق دېسە، تەغدۇ خىماسەن. مانا ئەتىگەندە چىقىدۇ بۇ ئۇچارلىق، مانا قورسىقى ئاچ بولۇپ. مانا قورسىقى ئاچ بولۇپ، نېمە قىلىدۇ؟ ئەتىگەندىچۇ چىقىدۇ. ۋە كەچقۇرۇندا يانىدۇ بۇ ئۇچارلىق. مانا قورسىقى تويۇپ، بەتتىن، يەنى قورسىقى يوغان بولۇپ مۇشتاق، مانا كەچقۇرۇندا قايتىدۇ. ئۇچارلىق مانا مۇشتاق قىلدى ئەمەسمۇ؟ بولمىسا ئۇچارلىقنىڭكى نېمىسى، يەنى مەن ئەتە مانا مانى يەيمەن، ئانى قىلىمەن دەپ ئۆيگە ئېلىپ قويىدىغان يا ئۇگىسى بىر يەرگە ئۇنداق بىر ئىش يوق. مەن ئاشۇنداق تۇرغۇم، ئەتىگەندە تەۋەككەلتۇ دەپ، مەن ئەتىگەندە قوپۇپلا، شۇنىڭ بىلەن ئۇلار مەن تەۋەككۈل قىلدىم، مەن تەۋەككۈل قىلدىم دەپ شۇنداق چىقىدۇ. چىققان ۋاقتى ئۆزىدە ئەنە بۇ ئاللا ئۇنىڭغا رىزىق بېرىپ، ئەنە كەچنىڭكى ئۆزىدە قورسىقى توق يانىدۇ. سىلەر ئاللا تائالاغا مانا ھەقىقىي رەۋىشتە مۇشۇنداق تەۋەككۈل قىلغان بولساڭلار ئىدى، ئاللا سىلىگە مۇشۇنداق نېمە قىلدى؟ رىزىقچۇ بەردى. ئەمما سىلەر رىزىق تەۋەككۈلنىڭكى، ھەقىقىي بىر تەۋەككۈلنىڭكى ئۆزىنى مەن ئاللاغا نېمە قىلالمايۋاتىسەن، ئۇنىچۇ قىلالمايۋاتىسەن. تەۋەككۈلدەك بىر تەۋەككۈلنى مەن قىلالمايۋاتىسىلەر. شۇڭا ئاندىن كېيىن قانداق بولىدۇ رىزقىڭنىڭكى ئۆزى، بىبا، بىيوق، ئاشۇنداق داۋاملىق قورقۇنچنىڭكى ئۈستىدە، ئاشۇنداقچۇ كېتىپ بارىدۇ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئىبن ماجە رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەي ئادەملەر، ئەمەس، يەنى يوق، ھېچقانداق بىر شەيئىدىنكى يېقىن قىلىدۇ ئۇ سىلىنى جەننەتكە ۋە يىراق قىلىدۇ ئۇ سىلىنى دوزاختىن. يىراق، جەننەتكە يېقىن قىلىدىغان، دوزاختىن يىراق قىلىدىغان ھېچقانداق بىر نەرسە يوق. مەگەر بولسا مەن بۇيرۇدۇم سىلىنى مەن ئۇ نەرسىگە. مەن ئۇنى قىلىپ بولدۇم، ئۇنى بۇيرۇپ چوق قىلىپ بولدۇم. مانا مانى قىلساڭلار جەننەتكە كىرىسەن، مانى قىلىپ قالساڭلار دوزاخقا چوڭ كىرىسىلەن دەپ ھەممىنى مەن شۇ سىلىگە شۇ دەپ بولدۇم. ۋە يوق، ھېچقانداق بىر شەيئىكى يېقىن قىلىدۇ ئۇ سىلىنى دوزاخقا ۋە يىراق قىلىدۇ سىلىنى جەننەتكە. مانا بۇنداق بىر شەي يوق. مەگەر بولسا مەن ئۇنى سىلىدىن نېمە قىلدىم؟ توستۇم. مانا قىلساڭ سەن دوزاخقا كىرىپ كېتىسىلەر، جەننەتكە كىرەلمەيسىلەر دەپ ئۇنى نېمە قىلدىم؟ ئۇنىچۇ توستۇم. يەنى ھەممىنى مەن نېمە قىلىپ بولدۇم ئەمدى؟ سىلىگىچۇ يەتكۈزۈپ ئۇقتۇرۇپچۇ بولدۇم. بۇنىڭدىن كېيىن جەننەتكە كىرىش ۋە كىرمەسلىك ياكى دوزاخقا كىرىش ياكى كىرمەسلىكنىڭ ئۆزى ئۆزۈڭلاردا قالدى. مەن ھەممىنى دەپ بەردىم، ئۇقتۇردۇم، چۈشەندۈردۈم، يەتكۈزدۈم. مەندىكى ۋەزىپە نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. ئەمما ئەمەل سىلىگىچۇ قېلىپ قالدى. ئەمما ئۇنىڭدىن كېيىن دوزاخقا كىرگەن ۋاقتىدا ئۇ دۇنيادا يا پەيغەمبەر يەتكۈزمەپتىكەن، يا ئۇقماپتىكەنمەن، بىلمەپتىكەنمەن دەيدىغان ئۆزرى نېمە ئەمەس، مەقبۇلچۇ ئەمەس. مانا ھازىرمۇ شۇ ھەممە ئادەم بىلىدۇ ئەنە. ۋە جەزمەن روھۇل ئەمىن. ئىشەنچلىك روھ. يەنە بىر رىۋايەتتە ۋە جەزمەن روھۇل قۇدۇس. ئەمدى روھۇل ئەمىن دېگەن بىر روھكى، ئۇ روھكى نېمە ئىدى؟ ئەمىن، ئىشەنچلىك بولغان روھكى، ئۇ كىم؟ جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنىڭكى يەنە بىر ئىسمى روھۇل ئەمىن. چۈنكى بۇ روھ ئەمەلىيەتتە پەرىشتەنىڭ ئۆزى روھ بولىدۇ. ئەمدى ئۇ روھ، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى يەنە بىر سۈپىتى ئەمىن. يەنى ئىشەنچلىك. يەنى ئاللا تائالادىن ئالغان ئاشۇ ۋەھىينىڭكى، بۇيرۇقنىڭكى ئۆزىنى قانداق ئالغان بولسا، ئەينەن شۇ پەيغەمبەرگە نېمە قىلىدۇ؟ يەتكۈزىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا شەكچۇ يوق. ئەمدى يەنە بىر رىۋايەتتە جىبرىئىل ئەلەيھىسسالامنى روھۇل قۇدۇس دەيدۇ ئەمدى. روھۇل قۇدۇس دېگەن، يەنى بۇ ئەسلىدە ئەر روھۇل مۇقەددەسەتۇ دېگەن گەپ، مۇقەددەسۇ دېگەن گەپ. بۇ يەردە سۈپەتنىڭكى ئۆزىنى، نېمىنى، مەۋسۇپنىڭكى ئۆزىنى سۈپەتكە ئىزاپە قىلىدىغاننىڭكى قاتارىدىن. يەنى مۇقەددەس روھ. يەنى مۇقەددەس دېگەن نېمە؟ ئۇ پاكىز. يەنى پاكىز روھنىڭكى ئۆزى دېگەن مۇنداق بولىدۇ. يەنى پاكىز روھ دېگەن گەپ پاسكىن ئەخلاقتىن، خاتا، مۇشۇنداق ئېتىقاد، خاتا بىر چۈشەنچىنىڭ ئۆزىدىن، قىلىقلارنىڭكى ئۆزىدىن، مانا ئۇ زات نېمە؟ ئۇ پاك بولغان نېمە؟ ئۇ روھ، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام. پۈۋلىدى ئۇ زات مېنىڭكى نېمەمگە، قەلبىمگە. مېنىڭكى قەلبىمگە مۇشۇنداق نېمە قىلدى؟ مېنى پۈۋلىدى. يەنى پۈۋلىدى دېگەن، يەنى مېنىڭكى روھىمغا ۋەھىي قىپچۇ دېدى. نېمە دەپ دېسە، جەزمەن ھەر قانداق بىر نەپس مەن ئۆلمەيدۇ، ئۇ ھەرگىز ئۆلمەيدۇ، ئۇ ھەتتاكى كامىل، مۇكەممەل تاماملىغاي ئۆزىنىڭكى رىزقىنى. مانا ئاللا تائالا مانا ئۆلۈشنىڭكى، نېمە، تۇغۇلۇشنىڭكى ئالدىدا مانا ئۇنىڭكى رىزقىنىڭكى قانداق بولىدىغانلىقىنىڭكى ئۆزىنى ئۆلۈپ كەتكۈچە بولغان ئارىلىقتا مانا پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق نېمە قىلدى؟ ئۇنى بەكىتتى. مانا ئاشۇ رىزقىنىڭكى ئۆزىنى مانا قانچىلىك بەكەتكەن بولسا، ئۇنى كامىل، مۇكەممەل قىلىپ، ئاندىن كېيىن ئۇ جان نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ. مانا ئاللا ئۇ رىزقىنىڭكى ئۆزىنى مانا مانچىلىك يەيدۇ دەپ بەكىتىۋاتقان بولسا، ئۇنى يېمەي قالىدىغان ياكى ئۇنىڭدىن ئېشىپ كېتىدىغان ئىشچۇ يوق. بۇ. ئانداق بولغاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلا فەتتەقۇللاھە. ئانداق بولغاندىن كېيىن، ھەي مۇئمىن مۇسۇلمانلار، ئاللاغا قارشى كېلىشتىن، يەنى ئاللاغا قارشى كېلىپ، ئاللانىڭ بۇيرۇقىغا ئۇنىمايدىغان، ئاللا مانا قىل دېسە ئۇنىغا ئۇنىمايدىغان، قىلما دېسە ئۇنى قىلىدىغان قارشى كېلىشنىڭكى ئىشىدىن سىلەر نېمە قىلىڭلار؟ ئۆزۈڭلارنى شۇ قوغداڭلار. يەنى ئۆزۈڭلار ئاللانىڭكى ئازابى كېلىشنىڭكى ئۆزىدىن ئۆزۈڭلار نېمە قىلىڭلار؟ ئۇنى يەنە ۋىقايەت، يەنى قالقان بىر نەرسىنى شۇ بەكىتىڭلار. ئۇ نېمە قالقان نەرسە؟ سىلەر بىلەن ئازابنىڭكى ئوتتۇرىسىدىكى ئاللانىڭكى بۇيرۇغان نەرسىنى قىلىش، ياندۇرغان نەرسىنى نېمە قىلىش، ئۇنىڭدىن يېنىش. ۋە ئەجمىلۇ بىت-تەلەب. ۋە سىلەر گۈزەل قىلىڭلار سىلەر رىزىقنى نېمە قىلىشتا؟ تەلەپ قىلىشتا. يەنى رىزىقنىڭكى تەلەپ قىلىشتىكى ئۆزىدە گۈزەل ئۇسۇل، گۈزەل قىلىقلارنىچۇ قىلىڭلار. ئۇنداق ئۇ خاتا يول، ھارام يولدىنچۇ قىلماڭلار. ئۇ گۈزەل يول قاۋۇ؟ گۈزەل يول شەرىئىتى كۆرسەتكەن ھالال دەپ بەكىتكەن نېمە ئۇ يول. مانا ھالال يولدىن رىزقىنى نېمە قىلىڭلار؟ ئۇنىچۇ تەلەپ قىلىڭلار. ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر نەپسىدىكى ئۆزى شۇ ئاللا رىزقىنىڭكى قانداق دەپ بەكەتكەن بولسا، ئۇنى ئەينەن تۈگىتىۋېتىپ، ئاندىن كېيىن ئۆلىدىغان بولغاندىن كېيىن، سىلى بۇ جەرياندا قانداق بولسا شۇ رىزىقنى ئاللا قاچان ئاللا بەكىتىپ بولدى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ رىزىقنىڭكى ئۆزىنى ھارام نەرسىگە ئارىلاشتۇرۇپ، ئۇ رىزىق تاپىمەن دەپ ھارام نەرسە قىلىش ئارقىلىق ئاشۇنداق ئوغرىلايدىغان، ئالدايدىغان، مۇشۇنداق بۇلايدىغان، قويىدىغان، يالغان گەپ قىلىدىغان، ۋەدىسى تۇرمايدىغان، شۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن مەن ساختىكارلىق قىلىدىغان، بۇنداق بىر يولدىن رىزقىڭلارچۇ ئۇنداقچۇ تەلەپ قىلىپ ئىزدەپ ئۇنداق ئىشنىچۇ قىلماڭلار. ولا يحملنكم. ھەرگىز مانا كۆتۈرۈپ قالمىسۇن سىلىنى رىزقىڭلارنىڭكى نېمە بولۇشى، كېيىن بولۇشى. ئىستىبتاء، بەتىئۇن دېگەن ئاستا دېگەن گەپ. يەنى رىزقىنى تەلەپ قىلساڭلارمۇ، ئۇ رىزقىنىڭكى ئۆزىنىڭكى كېيىن بولۇشىنىڭكى ئۆزى. قارىساڭلار، رىزقىنى تەلەپ قىلىۋاتسا، يوق، ياخشى يولدا قىلىۋاتىسىلەر. قىلىۋاتقان بولغاندىكى بۇنىڭغا قاراپ ئەمدى رىزقىچۇ كەلمەيۋاتىدۇ، يەنى باياۋلىمايسىز، پۇل تاپالمايۋاتىسىلەر. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى سىلىنى ھەرگىز سەۋەبچى بولمىسۇن. شۇنىڭغا تەلەپ قىلغايسىلەر شۇ رىزقىڭنى ئاللاغا ئاسىي بولىدىغان نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق. يەنى ھارام يول بىلەن ئوغرىلاپ، ئالداپ، يالغان گەپ قىلىپ، ساختىكارلىق قىلىپ، مۇشۇنداق بۇلاپ، تالاپ، يانچۇقچىلىق قىلىپ دېگەنلىدەك مۇشۇنداق شەرئىي كۆرسەتمىگەن يول بىلەن مانا بۇ رىزقىڭنى تەلەپ قىلىدىغان بىر ئىشنى، ئۇنداق ئىشنى چوق قىلماڭلار. قاراپ باقساق، ھازىر ئەمدى مانا بۇ توغرا بىر يولدا قىلدى دەپ، مانا شەرئىي يول بويىچە پۇل تاپىلسا، تاپقىلى بولمايدىكەن. كۆرمەمسىلەر، ما خەققە ھەممىسى بۇنداق بىزدەك ئەمەسكەن. ئانداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇنىڭغا ئوخشاش بىر خاتا بىر يولنى، ھارام بىر يولنىڭكى ئۆزىنى قىلدى. ئاندىن كېيىن رىزىق باي بولغان شەرتتە باي بولغان ھەممىسى ئۇنداق قىلىۋاتىدۇ ئەمەسمۇ؟ دېگەن ئىشنى ھەرگىز ئۇنداقچۇ قىلىپ سالماڭلار. نېمىشقا؟ چۈنكى شەن تاپالمايدۇ بۇ ئادەم ئانداق بىر نېمەسىنىكى ئاللانىڭكى نەزدى بولغان، مانا ئاشۇ ئاللا بەركەتكەن ئاشۇ رىزقىنىڭكى ئۆزىنى، مانا مەگەر ئاللانىڭكى تائىتى بىلەن تېپىلىدۇ. مانا ئۇقۇڭ. يەنى ئاللاغا بويسۇنۇش بىلەن، ئاللا مانا بەركەتكەن، مانا بۇيرۇغان ئاشۇ ھالال يولى بىلەن ئاندىن كېيىن سىز ئۇ ئاللانىڭكى دەرگاھىدا سىزگە بەركىتىپ قويغان ئاشۇ رىزقنىڭكى، يەنى ھالال ئاشۇ رىزقنىڭكى ئۆزىنى شۇ يولدا تاپالايسىز. باشقا يوللار نېمە قىلالمايسىز، ئۇنى تاپالمايسىز دەيدۇ. مانا گويا ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ھازىرقى ۋاقىتتىكى ئىنسانلار دېگەندەك، بىر گەپكەن، مۆجىزە خاراكتېرلىك. ئەمدى بۇ گەپنى دېگەن بىۋاسىتە كىم ئۇ؟ ساھابىلەر. ساھابىلەرنىڭكى ئۇ چاغدىكى ئۆزىدە بۇنداق بىر ئىشنى ھەرگىزچۇ ئۇلار قىلمايدۇ ئەمدى. ئەمدى ساھابىنىڭ ئۆزى مانا مەدىنەمگە يېڭىدىن كەلگەن ۋاقتىمىزدا بىر مەزگىل، ناھايىتى ئېچىنىشلىق ھالەتتە ئاشۇنداق بىر تۇرمۇشنى شۇ كۆچۈرگەن. لېكىن ئۇنىڭدىن كېيىن نېمە بولغان؟ تەدرىجىي ھالەتتە ئۇنىڭ تۇرمۇشى شۇ ئوبدان بولغان. ھازىرقى كۈننىڭكى ئۆزىدە دۇنيانىڭكى ھەممە يېرىدە پۇل، پۇل تېپىش، مانا پۇل، پۇل دەيدىغان نەرسىنىڭكى ئۆزى ھەممىنىڭكى ئالدىغا بۇ نەرسە شۇ چىقتى ئەمدى. بۇ بولسا زادى ئىنسانلار ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى پۇلغا قويىدىغان بولۇپ كەتتى. بۇنداق بولغاندىن كېيىن بۇنداق بىر تەسىرنىڭكى ئۆزىدە مانا ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەمنىڭكى ئۆزى مانا بۇ ھالال يول بىلەن پۇل تېپىشنىڭكى ئۆزى ناھايىتى نېمە بولۇپ كەتتى، ھازىر تەس بولۇپ كەتتى. مانا بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى ھازىرقى ئىنسانلارغا دېگەندەك مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دېگەن گەپ بۇ گەپنى ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇھيى سۈننە شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى. ۋە ئىمام بەيھەقى شۇئەبىل ئىمان دېگەن كىتابىدا نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. لېكىن ئىمام بەيھەقى رەھمەتۇللا ئەلەيھ زىكىر قىلمىدى، ۋە ئىننە روھەل قۇدۇس دېگەن گەپ ئايەتتە شۇ يوق. روھۇل ئەمىن دەپ باركەن ئۇ ئىمام بەيھەقىنىڭ رىۋايىتىدە. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەتچۇ قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، زاھىدلىق دۇنيادا. مانا بۇ زاھىدلىق ناھايىتى كاتتا بىر ئىبادەت. مانا بۇ. ھەمدە زاھىد دەپ كەلسە نېمە؟ زەھەدە يەزھەدۇ دېگەن گەپ تەرك ئەتتى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇنىڭكى لۇغەت مەنىسى، يەنى ئىستىمىدى، يەنى تەرك ئېتىپ تاشلىۋەتتى دېگەن نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى بۇنىڭكى ئەمدى شەرئىي مەنىسى نېمە؟ شەرئىي مەنىسىدىكى ئۆزى ھازىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ دەۋاتىدۇ. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ زاھىدلىق دۇنيادا ئەمەس، ھالالنى ھارام قىلىش، مالنى زايە قىلىشچۇ ئەمەس. بۇنى زاھىدلىق دېمەيمىز. مانا ھالال نەرسىنىڭكى ئۆزىنى ھارام قىلىدۇ. مەن زاھىد دەپ. ئاللا تائالا ھالال قىلىپ بەرگەن نەرسىنىڭ ئۆزىنى مەن ئانى يېمەيمەن، گۆش يېمەيمەن، گۆش يېسەم بولمايدۇ، ئا مېۋىنى يېسەم بولمايدۇ، مانى يېسەم بولمايدۇ، ئانى يېسەم بولمايدۇ، تاتلىق نەرسە يېسەم بولمايدۇ، تاتلىق نەرسە دېگەن كاپىرنىڭ ئىشى، ئانداق، مۇنداق دەپ، مەن بۇنى يېمەسلىك. شۇنىڭدەك، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى قولىغا بەرگەن ئاش مالنىڭكى ئۆزىنى مەن بۇنىڭچە مال ئىستىمەيدىغان كىشى دەپ ئۇ مالنى نېمە قىلىدۇ؟ تاشلىۋاتىدۇ. ياكى يوللۇق بولمىغان بىر يەرگە ئىشلىتىپ ئۇنى تۈگىتىۋاتىدۇ. مانا بۇ ئۆزىگە بەرگەن مالنىڭكى ئۆزىنى تاشلىۋېتىش، ئۇنى يوق قىلىۋېتىش، ئۇنى ئالماسلىق، ئۇنىڭ بىلەن ئىلگىرىلەنمەسلىكنىڭكى ئۆزى، بۇ نېمە ئەمەس ئۇ؟ زاھىدلىق ئەمەس. بۇنى زاھىد دېمەيمىز. لېكىن دۇنيادىكى زاھىدلىق نېمە؟ مانا ماۋۇ. دۇنيادىكى بىر ئادەمنىڭ زاھىد بوپتۇ، ۋە زاھىد ئادەمكەن دېگەنلىكىمىزنىڭ ئۆزى شۇكى، بولمىغايسەن. مانا سەن ئانداق بىر نېمەسىگە سېنىڭ قولۇڭدا بولغان نەرسىگە ئىشەنچلىكرەك بولمىغايسەن، ئاللانىڭ قولىدىكى نەرسىگە. مانا سېنىڭكى قولۇڭدىكى نەرسىنىڭكى ئۆزىگە ئاللانىڭكى دەرگاھىدا بارغان نەرسىلەر ئىككىسى سېلىشتۇرۇپ، سەن ئۆزۈڭنىڭ قولىدىكى نەرسىگە ئۇنى ئىشەنمەي، ئاللاغا نېمە قىلغايسەن؟ ئىشەنگەيسەن. مانا بۇنىڭغا ئانچە ئىشەنمەيسەن، قەلبىڭدە ئاللاغا نېمە قىلغايسەن؟ ئاللانىڭ دەرگاھىدا بارغان نەرسىنىڭكى ئىشەنگەيسەن قەلبىڭدە. ما نەرسە نېمە بۇ، ھېچقانداق بولمايدۇ دەپ قەلبىڭدە. ئەمما ئۇنى ئاللا بېرىپتۇ، ئۇنى ئەمەلىيىتىڭنى تاشلاپ، ئۇنى ھالالنى ھارام قىلىپ، ھارامنى ھالال قىلىپ، ئۇنداق ئەمەس. يەنى قەلبىنىڭ ئۆزىدە ئۆزۈڭنىڭ قولىدىكى بار نەرسە ئانچە مۇھىم ئەمەس دەپ كۆڭلىدە ئۇنى كۆزگە ئىلماي قەلبىڭدە. ئەمما ئاللانىڭكى دەرگاھىدا بولغان نەرسە، ئاللانىڭ دەرگاھى نېمە ئۇ؟ ناھايىتى ئىشەنچلىك، ناھايىتى بار زات، مانا تۈگىمەيدۇ. بىز شۇ زاتنىڭكى نېمىسى تەلەپ قىلىشىمىز كېرەك. ئۇ نەرسە نېمە؟ ئاخىرەت. ئۇ زات، ئۇ زات، ئۇ يەر نەرسە، ئۇ نەرسە نېمە؟ مانا جەننەت. مانا بۇ نەرسە نېمە قىلمايدۇ؟ تۈگىمەيدۇ دەپ كۆڭلىدە مۇشۇنى ئىشلىتىش ئارقىلىق شۇ ئۇنى نېمە قىلىش، ئۇنى بەكىتىش. ۋەلا شۇكى بولغايسەن سەن مۇسىبەتنىڭكى يەتكەن ۋاقىت ئۆزىدە مۇسىبەتنىڭكى ساۋابىدا. ساڭا بىر مۇسىبەت، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋالچۇ يېتىپتۇ. يەتكەندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزى بۇ مۇئمىنغا نېمە بولىدۇ؟ ئۇ ساۋاب بولىدۇ دەپتۇ. شۇ ساۋابلىق ئىشنىڭكى ئۆزىدە قاچانكى سەن يېتىلسەن شۇ نېمىگە، شۇ مۇسىبەتكە ياكى شۇ مۇسىبەتكە نېمە قىلغايسەن؟ شۇ مۇسىبەتكە يېتىلىپسەن. شۇ يېتىلگەن مۇسىبەتنىڭكى ئۆزىدە ساۋاب ئېلىش مەقسىتىدە سەن شۇنىڭغا نېمە بولغايسەن؟ يەنە قىزىققۇچى بولغايسەن. ئەگەر جەزمەن بۇ مۇسىبەت باقىي قالدۇرۇلسا ساڭا، مانداق بولغايسەن دەيدۇ. ساڭا بىر مۇسىبەت، قىيىنچىلىق ئەھۋال مانا بولۇپ قالغان بولسا، بۇ مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن بۇ بىر ساۋاب بولىدۇ. مانا ئاللا، مانا مۇشۇ مۇسىبەت بېرىش ئارقىلىق بۇ مۇئمىننى، مۇئمىن مۇسۇلماننىڭكى ئۆزىنى، ياخشى كۆرگەن ئادىمىنىڭكى ئۆزىنى، ما دۇنيادا رەسمىي پاكىزلەپ، ئاندىن كېيىن ئۇ دۇنياغىچۇ ئېلىپ كېتىدۇ. سەن مۇشۇ توغرىلىق كەلگەن مۇسىبەتنىڭكى ئۆزىنى، يەنە مۇشۇ مۇسىبەت يەنە كەلسە بولدى، مەن يەنە ساۋاب ئالسام بولدى دەيدىغان كۆڭلۈڭدە مۇشۇنداق نېمە بولسۇن. سەن ساۋابنى ئىزدەپ يەنە، يەنە قايتا مۇسىبەت يەتسۇن يا، يەنە ماڭا شۇنداق قىيىنچىلىق ئەھۋال يەتسۇن، مۇشۇنداق بىچارە بولاي دەپ، كۆڭلىدە ئانى ساۋابنى كۈتۈپ، ساۋابنى ئارزۇ قىلىپ، مانا مۇشۇنداق قىلساڭ، ئاندىن كېيىن نېمە بولىسەن؟ زاھىدلىقچۇ بولىسەن. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇ گەپنىچۇ دېدى، دەيدۇ. ئاندىن كېيىن زاھىدلىقچۇ مۇشۇ. مانا زاھىدلىق مۇشۇ بولغان ۋاقىت ئۆزىدە بۇ نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ تەۋەككۈل بولىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى ۋە ئىبن ماجە رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئارقىسىدا ئىدىم بىر كۈنى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسىدا بىر تۆگىگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىسىدا تۆگىگە مىنىپتۇ، يەنى مۇشۇ ياكى بۇ ئەمەلىيەتتە ئارقىدا تۇرۇپتىكەن بىر كۈنى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. نېمە دېدى؟ يا غۇلام. ھەي، يەنى غۇلام دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ بالاغەت يېتىشنىڭكى ئالدى كەينىدىكى ئاشۇنداق ھالەت بولغان بولسا، بۇنى غۇلام دەيدۇ ئەرەبچىدە. ئانداق بولغاندىن كېيىن، ھەي يىگىت، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ. احفظ الله يحفظك. ھەي يىگىت، ساقلىغىن سەن ئاللانى نېمە قىل؟ ساقلا. ساقلىساڭ، ساقلايدۇ ئۇ ئاللا، سېنى نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېدى. ئەمدى سەن ئاللانى ساقلا دېگەن گەپنىڭ ئۆزىدىن ئىنسانلار ئاللانى ساقلىيالمايدۇ بىۋاسىتە. بۇ يەردە مۇزاپ نېمە ئۇ؟ مەھزۇپ. يەنى سەن ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى، بۇيرۇقلىرىنى، مانا ياندۇرغان ئىشنىڭكى ئۆزىنى سەن نېمە قىل، ئۇنى ساقلىكى، يەنى ئۇنى نېمە قىل، ساقلا دېگەن گەپ، ئۇنى شۇ شۇنداق قىل دېگەن گەپ. مانا مۇشۇنداق قىلسا، ئاللا تائالا سېنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا ئاللا تائالا سېنىچۇ ساقلايدۇكى، دۇنيادا سېنىڭكى مۇشۇنداق ئاپەت، مۇسىبەت، مۇشۇنداق ھەر خىل قىيىنچىلىق ئەھۋاللارنىڭكى كېلىشىدىن ئاللا سېنى نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ. يەنى سەن ما دۇنيانىڭكى ئۆزىدە ماڭا مۇسىبەت يەتمىسۇن، ئاپەت يەتمىسۇن، قىيىنچىلىق ئەھۋاللار بولمىسۇن، مۇشۇنداق خار بولماي، كېسەل بولماي دېسەڭ، سەن ئالدى بىلەن نېمە قىلىشىڭ كېرەك؟ ئاللا بۇيرۇغان ئەمر پەرمانلىرىنىڭكى ئۆزىنى قىلىشىڭ كېرەك. قىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن تېنىڭ نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا تېنىڭ ساغلام بولىدۇ. مۇنداق خەقنىڭ ئالدىدا خار بولمايسەن. مۇشۇنداقچۇ، مانا ھۆرمەتلىك بولىسەن، مۇشۇنداقچۇ بولىسەن. بۇ بىكار كەلمەيدۇ بۇ ئىش. يەنە دەيدۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنە ئاللانى سەن نېمە قىلغىن؟ ساقلىغىن. يەنى ئاللانىڭكى سېنىڭكى ئۈستىدە نېمە، سېنىڭكى ئۈستۈڭدە نېمە بار؟ ئۇ ھەققى بار. شۇ ھەققىنى سەن نېمە قىلغىن؟ ئۇنى ساقلا. يەنى ئۇ نېمىتى؟ سەن داۋاملىق ئاللا تائالانى نېمە قىلىش؟ ئۇنى زىكىر قىلىش. مانا ئاللانى زىكىر قىلىش. يەنى ئاللا تائالا بىزنى ياراتقان ۋاقتىمىزدا بىزنى نېمە دەپ ياراتقان؟ وما خلقت الجن والإنس إلا ليعبدون. مەن سىلىنى پەقەت ماڭا قۇلچىلىق قىلىش ئۈچۈن ياراتتىم دېدى. ئانداق بولغاندىكىن بۇنى سەن نېمە قىلىپ قالما، ئۇنتۇلۇپ قالمىكىن. مانا ئىبادەت داۋاملىق قىلىپ تۇر. داۋاملىق قىلىپ، داۋاملىق زىكىر قىل. مانا مەيلى، داۋاملىق زىكىر نېمە قىلغىن؟ داۋام زىكىر، تەسبىھ. مانا مۇشۇ ھەمدۇ سانانىڭكى ئۆزىنى داۋاملىق مانا دەپچۇ تۇر. مانا بۇ ئاللاغا نېمە قىلغانلىق بولىدۇ؟ مانا ئاللانىڭكى سېنىڭكى ئۈستۈڭدىكى بۇ ھەققىچۇ بولغان بولىدۇ. مانا مۇشۇنداق قىلساڭ، ئاندىن كېيىن سەن شۇ ئاللانىڭكى ئۆزىنى نېمە قىلىسەن؟ مانا تاپىسەن ئاللانىڭكى سېنىڭكى ئالدىڭدا. يەنى سېنىڭكى ئالدىڭدا ھەممە نەرسە تەييار قىلىپ، سەن داۋاملىق ئاللانى زىكىر قىلىپ، تەسبىھ ئېيتىپ، ناماز ئوقۇپ، نەپلى ئىبادەتنى قىلىپ، مانا سۆز قىلساڭ، مانا گەپ قىلساڭ، قالساڭ، مانا ئاللا نېمە دەيدۇ دەپ داۋاملىق قەلبىڭدە ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغدا گويا سېنىڭكى ئالدىڭدا ئاللا باردەك. مۇشتاقچۇ بولىدىكەن، ئاللا بار دېگەن گەپ نېمە؟ سېنىڭكى پۈتۈن ئىشىڭنىڭكى ئۆزىگە ئاللا تەييار. نېمە دېسەڭ، ئاللا، يەنە يۇقىرىقى باشقا ھەدىستىكىدەك، مەن كۆزى بولىمەن، ماڭغان ۋاقىتتا قولىغا، پۇتى بولىمەن، ئاڭلىغان قۇلىقى بولىمەن دېگەندەك، مانا ئاللا تائالا سېنىڭكى ئالدىڭدا ھەممە نەرسە تەييار بولۇپ، گويا سېنىڭكى ئىشىڭ ئاش كۆڭلى كېچ بولغۇچە، ئاللاغا تەلەپ قىلىپ بولغۇچە، ئاللا بۇ ئىشىڭنى قىلىپ بېرىدۇ، دەيدۇ. قاچانكى سەن سورىساڭ، يەنى ئاللا تائالادىن يا بىر نەرسىنى قىلماقچى ئىكەن، بىر ئېھتىياجىڭ چۈشۈپتۇ. ئېھتىياجىڭ چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بىر سورىماقچى بولساڭ، پەقەت سەن ئاللادىنچۇ سورا. ئاللادىن سورا. چۈنكى ئاللادىن سوراشنىڭكى ئۆزى، بۇ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. باشقا كىشىلەرنىڭكى ئۆزىدىن سوراشنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ قۇللۇق. مەسىلەن، يەنە بىر ئادەمدىن مانا قىلىپ بەرسە، ماڭا بىر ئېھتىياج چۈشۈپ قالدى، ئانداق قىلىپ بەرسە، مۇنداق قىلىپ بەرسە دېگەننىڭ ئۆزى، بۇ ئادەم، ئا ئادەم بىلەن ھەر ئىككىلىسى ھەر تەرەپتە ئوخشاش تۇرۇقلۇقى، ئۇ ئادەمنىڭكى ئالدىدا شۇ مۈكچىيىپ، مانا مىسكىن ھالەتكە بولۇپ، بۇ چاغ خارلىنىش، مانا ھالەتتىچۇ بولىدۇ. ئۇ قۇللۇق. ئانداق بولغاندىكىن بىز كىم ئۈچۈن قۇل؟ پەقەت ئاللا ئۈچۈن. مانا ئاللا ئۈچۈن ياراتقان بولغاندىكىن ئىبادەت ئۈچۈن ئاللا. ئانداق بولغاندىكىن بۇ زاتقا نېمە قىلىمىز؟ ئىبادەتچۇ قىلىمىز. ئانداق بولغاندىكىن ھەر قانداق بىر نەرسىنى سوراشتا بىزمۇ ئادەم بولغاندىكىن، بىزمۇ قالغان ئىنسانلاردەك بىر ئىنسان بولغاندىكىن، پۇت-قولىمىز ساق، مانا ساغلام، مانا مۇشتاق بولغاندىكىن پەقەت خەققە ئېھتىياجىمىز يوق، مانا ئاللاغا بولغان ئېھتىياجىمىز بار ھالەتتە شۇ بولۇشىمىز كېرەك. يەنە نېمە دەيدۇ يەنە؟ سىز بۇنداق ھالەت بولۇپ قالماڭ دەيدۇ. خەققە ئېھتىياجى چۈشىدىغان، ۋاي مېنىڭ يوقتى، تۈگەپ كەتتى، بىر نەرسىگە ھالەت بولمىسۇن دەيدۇ. بۇ ئەسلى مۇئمىن، مۇسۇلمانغا ياراشمايدىغان ئىش ئەمدى بۇ. قاچانكى ياردەم تەلەپ قىلساڭ سەن، بىرەر بىر ئىشنىڭكى ئۆزىدىن ئاللادىنلا نېمە قىلغىن؟ ياردەمچۇ تەلەپ قىل. ئاللادىن ياردەم تەلەپ قىل. چۈنكى ئاللا نېمە ئۇ؟ ھەممىنى قىلالايدىغان، قىلىدىغان ھەم قادىر بولغان نېمە ئۇ؟ زاتكى، بۇ زاتتىكى كۈچى نېمىسىز، ئۇ سىنىر، يەنى چېگرىسىز. بۇ زاتنىڭكى كۈچى نىھايەتسىز. ئاجايىپ كاتتا، ئاجايىپ قادىر زات. ئانداق بولغاندىكىن سەن بىرەر بىر ئىشقا، مەسىلەن، ئىنسان بولغاندىكى كۈچۈڭ يەتمەپتۇ. يا قىلالمايدىكەنسەن. سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىنچى بىر ئادەمگە، مەخلۇققا ئالدىغا بېرىپ ئۇنداق دېمەي. سەن ئاللادىنلا نېمە قىلغىن؟ ياردەمچۇ تەلەپ قىلغىن. ئى ئاللا، ماڭا مۇشۇنداق بىر ياردەم قىلسا، ئامالنىڭ ھەممىنى قىلدىم، سەۋەبنىڭ ھەممىنى قىلدىم، كۈچۈم كەلگىنىچۇ مۇشۇنىڭغا يەتتى. قالغاننى ئۆزلىرىچۇ قىلىپ بەرسە دەپ، مەن ئاللادىن نېمە قىلغىن؟ ياردەمچۇ تەلەپ قىل. مانا بۇ نېمە؟ تەۋەككۈل ئەمدى. ھىنا مانا بۇ ئاساسەن، مانا بۇ نېمە ئۇ؟ تەۋەككۈلنىڭكى ئومۇمىي مەزمۇنى مۇشۇنىڭ ئۈچۈن قارىلىدۇ ئەمدى. مانا مۇشۇنداق. يەنە بىلگىلى سەن شۇنىڭكى جەزمەن ئۈممەت، يەنى پۈتۈن ئىنسانىيەت ئەگەر توپلاشسا بۇ ئۈممەت، شۇنىڭغىكى ساڭا بىردە بىر شەيئىدە مەنپەئەت يەتكۈزگەنكى، ئۇ، بىردە بىر شەيئىگە مەنپەئەت نېمە قىلغان؟ يەتكۈزگەن. يەنى پۈتۈن ئىنسانلار بېرىپ، مەن ما ئادەمگە بىر پايدىلىق ئىشنى قىلىۋاتىلى، يا ئانداق قىلىۋاتىلى، يا مانداق قىلىۋاتىلى دەپ قالغان بولسا، توپلاشقان بولسا، مانا بۇلار ساڭا ھېچقانداق مەنپەئەت يەتكۈزەلمەيدۇ. لېكىن يەتكۈزسىمۇ يەتكۈزىدۇ، بىر شەيئى بىلەنكى جەزمەن ئۇنى ئاللا ساڭا نېمە قىلدى؟ يازدى. يەنى سەن تۇغۇلۇشتىن بۇرۇن، مانا ما ئىنسان مانداق مانداق ئىشنى قىلىدۇ، رىزقى ما دەپ ئاللا پۈتۈۋاتقان پېشانەڭدە بولغان بولسا، ئاندىكى شۇ نەرسىنىڭ ئۆزىنى ياردەمچى قىلالايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ھەرقانچە ئىنسانىيەتنىڭ ھەممىسى توپلىشىپ، بۇ ئادەمگە ئانداق قىلىۋاتىمىز، مانداق قىلىمىز دېسىمۇ، ياردەمچۇ قىلالمايدۇ. سەن بۇنىچۇ بىلىپ قوي. مانا بۇ نېمە ئۇ؟ تەۋەككۈل. مانا بۇ. ۋە ئەگەر توپلاشسىمۇ، مانا ئۇ ئىنسانلار، يەنى ئۈممەت، شۇنىڭكى ساڭا بىردە بىر شەيئىگە نېمە قىلغان؟ زەرەر يەتكۈزگەن. يەنى مانىڭغا مانا زەرەر يەتكۈزۈپ، بۇنىڭغا ئانداق قىلىۋاتىلى، مانداق قىلىۋاتىلى، باي بولمايدىغان قىلىۋاتىلى، مۇشۇنداق قىلىۋاتىلى دەپ، مانا ئاشۇنداق ئۈممەت توپلىشىپ ئاشۇنداق قىلسىمۇ، مانا بۇ ئۈممەت ساڭا ھېچقانداق تەرەپتە زەرەرچۇ يەتكۈزەلمەيدۇ. مانا تەۋەككۈلچۇ بۇ مانا. مەگەر يەتكۈزسىمۇ يەتكۈزىدۇ، ئانداق بىر شەيئىنىكى ئاللا بۇ شەيئىنى ساڭا نېمە قىلغان؟ تۇغۇلۇشتىن بۇرۇنچۇ پۈتكەن. تۇغۇلۇشتىن بۇرۇن سېنىڭكى ئەمىلىڭنى، سېنىڭكى نېمە ئىش قىلماقچىلىقىڭنى ھەممىنى يازغان بولغاندىكىن، سېنىڭكى پېشانىڭدىكى ئۆزىدە شۇ نەرسە بولىدىكەن، شۇ ئۈممەت شۇنىڭغا ئەمدى زەرەر يەتكۈزىمىز دەپ ئاندىن ئىتتىپاققا كېلىپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئاندىن كېيىن ئۇنى نەرسىنى شۇ ساڭا زەرەر يەتكۈزىدۇ. ئەمما ئاللا تائالا ئۇنى يازمىغان بولسا، سېنى تۇغۇلۇشتىن بۇرۇن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۈممەت باشقا بىر نەرسىنى ئاپىرىپ زەرەر يەتكۈزىمەن دەپ ھەممىسى توپلىشىپ، ئاشۇنداق قىلسىمۇ ھەرگىزچۇ قىلالمايدۇ. سەن بۇنىچۇ بىلىپ قوي. مانا مۇشۇنداقچۇ ئېتىقادتا بول. مۇشۇنداق ئېتىقادتا بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە تەۋەككۈل بولىدۇ. مانا تەۋەككۈلدىكى ماھىيىتىچۇ مانا مۇشۇ ئەمدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، پەيغەمبەر شۇنداق دېدى. رۇفىئەتىل ئەقلام ۋە جۇففەتىس سۇھۇف دېدى. مانا قەلەملەر نېمە قىلدى؟ كۆتۈرۈلدى. يەنى ساڭا نىسبەتەن سېنىڭكى نېمە ئىش قىلىدىغانلىقىڭ، نېمە ئىش قىلمايدىغانلىقىڭ، قانداق نەرسە مەنپەئەت ئالىدىغانلىقىڭ، قانداق نەرسە ساڭا زەرەر قىلىدىغانلىقىڭنى يازىدىغان ھېلىقى قەلەمنىڭ ئۆزى ئاپاڭنىڭكى، مانا، رەھىمىسىگە چۈشۈپ، 40 كۈن بولۇشتىكى بولغان ۋاقىت ئۆزىدە مانا نېمە قىلدى؟ يازدى پەرىشتە كىرىپ. مانا بۇ يازغان قەلەمنىڭكى ئۆزى ئۇ چاغدا ھازىر كۆتۈرۈپ ئېلىپ كەتتى. شۇ چاغدا قىلىپ بولدى ئۇ. ئاش ئاناڭنىڭ قورسىقىدا 40 كۈن بولغان ۋاقىت ئۆزىدە قەلەمنى كۆتۈرۈپ پەرىشتە شۇ كېتىپ بولدى. ۋە جۇففەتىس سۇھۇف. شۇ چاغنىڭ ئۆزىدە پېشانىگە يازغان يەنە سۇھۇف، ھازىر شۇ يازغان ھېلىقى قەلەم سۇيۇق بولىدۇ يا، ئانداق بولغاندىكىن بۇ قۇرۇپ كەتتى. قۇرۇپ ئەسلىگە چۈشۈپ كېتىپ، قېتىپ كەتتى. قېتىپ كەتكەن بۇنى ھېچقانداق ئادەم نېمە قىلالمايدۇ؟ ئۆزگەرتەچۇ بولمايدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىزنىڭكى ھاياتىمىز، بولۇپمۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ھاياتى قانداق بولۇشى كېرەك؟ بۇ ئالاھىدە نېمە ئۇ؟ چوڭ بىر نېمە ئۇ؟ دەرس. مانا تەۋەككۈلنىڭكى ئۆزىنىچۇ مۇشتاقچۇ قىلىشىمىز كېرەك. بىزدە ئەگەر مۇشۇنداق چۈشەنچە بولغان بولسا، بىزنىڭكى مۇشۇ كۈنگە قېلىشىمىز، مانا مۇشۇنداق ئېچىنىشلىق ئەھۋاللارغا قېلىشىمىزنىڭكى بىردىنبىر سەۋەب، مانا مۇشۇ دۇنيانىڭكى ماھىيىتىنى، مۇشۇ ھاياتى دۇنيانىڭكى ماھىيىتىنى، ئۆزىنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىش، بىلمەسلىكنىڭكى سەۋەبىدىن چۈشۈۋاتقان گەپ. بىزدە مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاللا تائالا ئاللىماقاچان بۇ ئىشنىڭ ئۆزىنى سىز بەركىتىپ بولدى دەيدىغان بۇنداق بىر چۈشەنچە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە بىرسى بۇنى بىلگەن بولسا، بۇنى يەتكۈزۈلگەن بولسا، چۈشەنگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ھېچقانداق نەرسە قورقمايتتۇق. مانا ئۆلۈمدىنمۇ قورقمايتتۇق، كەمبەغەل بولۇپ قېلىشتىنمۇ قورقمايتتۇق. مانا ئاللا نېمىنى پۈتكەن بولسا شۇ بولىدۇ دەپ، مانا رەسمىي جاسارەت ۋە روھلۇق ھالەتتە ئۆزىمىزنىڭ ئىشىنى شۇ قىلالايتتۇق. مانا مۇشۇنداق ئىش بولغاندىن كېيىن، ھېلى ئانى ئاپارسا مانداق قويما، قىلسام مانداق بولۇپ كېتەرمىكىن، ئانى قىلسام باي، كەمبەغەل بولۇپ قالارمەنمىكىن، مانداق قىلسام تۈرمىگە كىرىپ قالارمەن، مانداق قىلسام ئۆلۈپ كېتەرمەنمىكىن دەيدىغان قورقۇنچلۇق ئەھۋال بولغانلىقى ئۈچۈن، شۇ مۇشۇنداق تەۋەككۈلدىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئاڭ، چۈشەنچە مانا بولمىغانلىقى ئۈچۈن بىزنىڭكى كۈنىمىزنىڭكى مۇشۇ ھالەتكە كەپ قېلىشىغا سەۋەبى شۇ. قالغان مىللەتلەرنىڭكى ئۆزى مانا شۇنداق مۇستەقىل، شۇنداق ئۆزىنىڭكى دۆلىتى بولغان مۇستەقىل ھالەتتە ياشاشنىڭكى ئۆزى ئۇلار مۇشۇنداقچە چۈشەنچىدە بولغان. شۇنداق بۇ مەيلى ئۇ مۆمىن بولسۇن، مەيلى مۇسۇلمان بولسۇن. بۇ بىر قانۇنىيەت. بۇ يەردە مۆمىنغا يازىدۇ ئاللا تائالا، مانا كاپىرغا يازمايدۇ دېگەن گەپ يوق. ھەر قانداق بىر ئىنسان دېدى. ئىنسان دېگەندىكى كاپىرنىڭكى شۇنداق يېزىۋاتىدۇ. ئەمدى ئۇلار بۇنىڭغا ئىشەنمەيدۇ. ئەمما ئىشەنمەي تۇرۇپ بۇنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن ئۇلار دەيدىكى، مەن مۇشۇ يولدا ئۆلۈپ كەتسەممۇ بولدى. خەقنىڭ قولىدا كەلسە مەن ۋەتەن ئۈچۈن ياكى مىللىتىم ئۈچۈن شېھىت بولىمەن، بۇنى مەن قۇربان بولىمەن دەپ بۇ ئىشنى قىلىدۇ. بۇنىڭ بولغان ئۇ غەيرەتچى ئۇ. ئانداق بولغاندىكىن بۇلار شۇ ئۆزىنىڭ مەقسىتىگە شۇ يەتتى. بىزچۇ؟ بىز ئۇنداقچۇ يېتەلمىدۇق. ھەممە نەرسىنى قورقتۇق. ھەممە نەرسىنى قورقۇپ بولۇپمۇ ئۆلۈمدىنچۇ قورقتۇق. يەنە بىرسىچۇ؟ مال دۇنيادىن قورقتۇق. كىچىككىنە مۇشۇ دۇنيادىكى شۇ جەرياندا كەلگەن ئازاب-ئوقۇبەت ۋە قىيىنچىلىقتىنچۇ قورقتۇق. جاپادىن قورقتۇق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭكى بەدىلىگە ئۇنىڭدىن ئېغىر بولغان ئەڭ ئەشەددىي مانا قىيىنچىلىق ۋە مۇسىبەتكە چۈشۈپ قالدۇق. شۇڭا ئاللا بىزنى ئۆزىمىزگە تاشلىۋەتتى. قانداق قىلساڭ قىل دەپ. سەئد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ سەئد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىبنى ئادەمنىڭكى سائادىتىنىڭكى قاتارىدىندۇر. يەنى بەختلىك دېگەن نېمە؟ بەختلىك، ھەممىدىن بەختلىك بولسام بەختلىك دەپ دۇئا قىلىمىز، نېمە قىلىمىز؟ مانا پەيغەمبەر دۇئا دېدى، ئادەم ئوغلىنىڭكى بەختلىك بولغانلىقىنىڭ قاتارىدىندۇر. مانا شۇ ئادەمنىڭكى رازى بولۇشى. ئاندا بىر نېمەسىگىكى ئاللا ئۇ نەرسىگە نېمە قىلدى؟ ھۆكۈم قىلدى. مانا ئاللا قازا قىلىپ بەكىتىپ بولغان نەرسىنىڭكى ئۆزىگە ئۇ ئادەم نېمە بولۇش؟ قەلبىدە رەسمىي رازىچۇ بولۇش. مانا رازىلىق بولغاننىڭ ئۆزى بۇ ئادەمنىڭ نېمىسى بولغان بولىدۇ؟ بەختلىك قاتارى. بەختلىك يەنىمۇ خۇشاللىق دېگەن گەپ. خۇشاللىق، راھەت دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بىر ئادەم مانا ئۆزىنىڭكى قەلبىدە، مانا ئاللا نېمە دېگەن بولسا، بىزدىن تۇغۇلۇش بۇرۇن ئاللىماقاچان بەكىتىپ، بۇنى ھۆكۈم قىلىپ، قازا قىلىپ، قەدەر قىلىپ، بۇنى ئەزەلدىن تارتىپ بۇنى بەكىتىپ بوپتۇ. مانا مۇشۇنداق كەلگەن ئىش، مەيلى ئاغرىپ قالاي، مەيلى نېمە بولاي، كەمبەغەل جاپا تارتاي ياكى راھەت بولاي، ھەممىسىنى ئاللا قىلىپ بولغان ئىش. ئاللا بەكىتىپ بولغان ئىش. بۇ توغرا قىپتۇ، بۇ راست، زادى راست. بۇ ھەق دەپ ئاشتاق قىلىشنىڭ ئۆزى بۇ روھىي تەرەپتىن بۇ نېمە بولغان بولىدۇ؟ مانا بۇ راھەت بولغان بولىدۇ. بەختنىڭكى ئۆزى ماددىي ئەمەس. ھەرگىز ئۆي، پۇل، ئالتۇن، كۈمۈش، مانا ماشىنا مىنىۋالغان، كىيىم-كېچەك ياكى تاشقى تەرەپتە بولغان گۈزەللىك، ھازىر دۇنيا شۇنداق بولۇپ كەتتىغۇ ئەمدى. بىر ئادەم ئۆزىنى ياساپ، نەچچە مىڭ پۇل خەجلەپ، ئاشۇنداق بۇ قوشۇپ كېتىپ، مەن بەختىم شۇ دەيدىغانلارمۇ بار. مانا بۇ نەرسىچۇ ئەمەس، ماددىي ئەمەس. بەختلىك دېگەن نېمە؟ روھىي تەرەپتىن بولغان ئاراملىق ۋە خۇشاللىق. مانا بۇ. ئىبن ئادەمنىڭكى شاقاۋىتىنىڭ قاتارىدىندۇر. يەنى ئىبن ئادەمنىڭكى شەقىي، بەختسىز، بەدبەخت بولغاننىڭكى قاتارىدىندۇر. شۇ ئىبن ئادەمنىڭكى تەرك ئېتىشى ئاللادىن ياخشىلىقنىچۇ تەلەپ، ياخشىلىق تەلەپ قىلىشى تەرك ئېتىش. بۇ نېمە ئۇ؟ بەدبەختلىك. بۇ شاقاۋەت. نېمە بۇ؟ بەختسىزلىك بولدى. يەنى ئىستىخارە دېگەن ئاللا تائالادىن ما ئىشنىڭكى ئۆزىنى ياخشى بولۇشىنى تەلەپ قىلىشى تەرك ئېتىش. تەرك ئېتىپ، ياق، مېنىڭ ئۆز كۈچۈم بار. يەنى ماددىغا تايىنىپ. مېنىڭ كۈچۈم بار، مېنىڭ ھوقۇقۇم بار، مېنىڭ پۇلۇم بار، مېنىڭ ئابرۇيۇم ئىناۋىتىم ئاپىرىپلا قىلىۋاتىمەن دەپ ئانىغا تايىنىپ، مانا مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇ ئادەم نېمە بولىدۇ ئاندىن كېيىن؟ بەختسىز، بەدبەخت بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ماددىنىڭكى ئۆزى بۇ نېمە ئۇ؟ بىر نەرسە قىلالمايدۇ. ئەگەر ئۇ ئادەمنىڭ دېگىنىدەك بولسا بولدى، بولمىسا ئۇ ماددىغا تايىنىپ، مېنىڭ پۇلۇم بار دېگەن بىلەن ھەر پۇل بار ئادەم بار. مانا ھەر خىل كېسەل بولىدۇ، جاپا تارتىدۇ، شۇنداق قىيىنچىلىق، ۋەيران بولۇپ بىچارە ئادەمنىڭكى. مانا پۇل بەرسىمۇ بۇنى ھېچقانداق قىلالمايدۇ. ۋە يەنە ئىبن ئادەمنىڭكى شاقاۋىتىنىڭكى يەنە بىر شاقاۋەتنىڭكى، يەنى بەختسىز، بەدبەخت بولۇشنىڭ قاتارىدىندۇر. شۇ ئىبن ئادەمنىڭكى ئاچچىقى كېلىشى، ئاللا ئۇ ئادەمگە نېمە قىلغان نەرسىگە، ھۆكۈم قىلغان نەرسىگە. يەنى ھۆكۈم قىلىپ بەركىتىپ بولغان نەرسىگە نېمە قىلىش؟ ئاچچىقى كېلىش. بۇ نېمە ئۇ؟ بەدبەختلىك. مانا بۇ، ئۇ ئادەم دەيدىكى، مانا مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋالدا قالدۇق. مانا بىچارە بولۇپ قالدۇق. يەي دېسەك يوق، ئىچەي دېسەك يوق، پاتۇرا جىق كېتىپ بارىدۇ، ۋايجان دەپ. مانا مۇشۇنداق ھالەت بولۇپ، ئاندىن كېيىن ئاللا بۇنى ئاللىماقاچان نېمە قىلىپ بولغان، ئۇنى بەركىتىپ بولغان ئەسلى. بىر ئادەم نەگە بېرىپ، نەگە تۇرۇش، ھەممىنى، رىزقىنى نەدە يەپ، نەدە ئۆلۈشىنى ھەممىنى بەركىتىپ بولدى. بەركىتىپ بولغاندىن كېيىن ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن نېمىشقا مۇشتاق بولىدۇ، ھە؟ نېمىشقا مۇشتاق بولىمىز زادى دەپ، ئاي، مۇشۇ ئاللا نېمە ئۈچۈن بىزنى مۇشتاق جىق بارغۇ ئەمدى؟ نېمە ئۈچۈن بىز ئىسلام دىنىغا ئېتىقاد قىلدۇق؟ مانا ئاللاغا ئىشەندۇق، نېمە ئۈچۈن بىزگە قىلىپ بەرمەيدۇ؟ نېمە ئۈچۈن ياخشى ئىشنى قىلىپ بەرمەيدۇ؟ دەپ ئاچچىقى كېلىپ ئاشتاق قىلىشتىكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ بەختسىزلىك. چۈنكى مانا مۇشۇ نەرسە بۇنى يېيىۋەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى روھىي تەرەپتە خاتىرجەمسىز بولغاندىن كېيىن، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن روھىي كېسەل، ساراڭ بولىدۇ، مەجنۇن بولىدۇ. بۇنىڭكى تەسىرىدىن ئاندىن بەدىنىگە تەسىر قىلىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن 3-4 كۈندىن كېيىن ساراڭ، ھەر خىل كېسەل بولىدىغان گەپ. مانا ماڭالمايدىغان، مۇشۇنداق، ئۇ كېسەل، بۇ كېسەلچۇ بولىدىغان گەپ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بەختسىزچۇ چىقىدۇ. بۇ يەردىنچۇ كېلىپ چىقىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن مانا تەۋەككۈلنىڭكى نېمىسى نېمە ئىكەن؟ ئاللا نېمە دەپ ھۆكۈم قىلىپ، ئاشۇ بەركىتىپ بولغان نەرسە بولغان بولسا، مانا شۇنى بىلىپ، چۈشىنىپ قالغان بولساق، شۇنىڭغا رازى بولۇش. كۆڭلىمىزنى ئاشۇنداق شۇ ئاتاش. بۇ بەختنىڭكى قاتارىدىن ھەم تەۋەككۈلنىڭ ئىشىچۇ. بۇ تەۋەككۈل قىلىپ، ئاللا مۇشۇنداق قىپتىكەن دەپ مېڭىۋەرگەن، بۇ نېمە ئۇ؟ بىر تەۋەككۈل. ئۈچىنچى پەسىل. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن جابىر مانا ئۇرۇش قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە نەجد تەرەپتە. نەجد تەرەپتىكى، بىر يەرگە بېرىپ، شۇ يەردە نېمە قىلدى؟ پەيغەمبىرىمىز بىرگىچە ئۇرۇش قىلدى. ئەمدى ئۇرۇش قىلىپ، ئەمدى ئۇرۇش قىلدى، غازات قىلدى، يەنى. ئۇ ۋاقىتتا پەيغەمبەر يېنىۋىدى. ياندى، جابىر پەيغەمبەر بىللىچۇ ياندى. ئەمدى بىللە بارغاندىن بىللە ياندى. يانغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇلارنى مانا قائىلە. ئۇلارنى تاپتى بىر، يەنى چۈش ۋاقىتتا ئارام ئېلىش. يەنى قەيلۇلە دەيدۇ ئەمدى. مۇشۇ تازا كۈن قايرىلىپ، نامازغا كەلگۈچە بولغان ئارىلىق ئەرەب يېرىم ئارىلىدا بەك ئىسسىق بىر يەر بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسسىق بەك بولۇپ كېتىدۇ. مانا شۇ چاغنىڭ ئۆزىدە ئازراق بىر ئارام ئېلىپ، مەسىلەن، سايىدا ياكى بىر يەردە، مۇشۇنداق قىلىشلىك ئۆزىدە بۇ ئەرەبلەرنىڭكى ئىسسىق بەلباغدىكى كىشىلەرنىڭكى ئادىتى. بۇ ئىسسىق بىر ئىش قىلغىلى بولمايدۇ دەپ، شۇڭا ئىسسىق يەرنىڭكى كۆپىنچىسىدە، مۇشۇ پېشىندىكى نامازغا كەلگۈچە بولغان ئارىلىقتا تىجارەت ۋە ھاكازا دۇكاننىڭكى ئۆزىنى ھەممىنى تاقاپ ئارام ئېلىشچۇ شۇ. مانا چۈشتە ئارام ئېلىش ئۇلارنى بىر ۋادىدىكى ئىزاھى ناھايىتى جىق. يەنى ئىزاھ دەيدىغان، ئىلات دەيدىغان بىر شوخلۇق بىر دەرەخ بار. مانا شۇ دەرەخنىڭكى ئۆزى ئىلات دەيدىكەن. شۇ دەرەخ جىق بىر ۋادىنىڭ ئۆزىدە ئەمدى چۈشتە ئارام ئېلىشنىڭكى ئۆزى شۇ يەرگە كېلىپ قالدى. يەنى شۇ يەرگە كېلىپ قالدى دەيدۇ ئەمدى. كېلىپ قالغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام چۈشتى ۋە ئادەملەرمۇ چۈشتى. ئادەملەر ئاندىن كېيىن، ئايرىلىپ كەتتى. يەنى بۆلۈنۈپ، ئۇ يەر بۇ يەرگە چېچىلىپ كەتتى. ئادەتتىكى مانا سايىدايدۇ بىر دەرەخ بىلەن. يەنى دەرەخ جىق بولغاندىن كېيىن بىرسى ئا يەردە، بىرسى ما يەردە، چوڭ بىر دەرەخ يوق. دەرەخنىڭكى تەكتى سايىدايدىغان گەپ. مانا مۇشۇنداق نېمە قىلىپ كەتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپىدىن شۇ ئايرىلىپ كەتتى. ئايرىلىپ كەتكەندىكىن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر سەمۇرە دەيدىغان بىر دەرەخنىڭكى تەكتىگە، چۈشتى. سەمۇرە دەپ بىر دەرەخ بار. ناھايىتى جىق ئەرەبلەرنىڭكى نېمىسىدە. قارىغايدەكمۇ شۇنداق ئىسمى نېمە ئەمدى. شۇنىڭ ئاستى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ دەرەخكە ئۆزىنىڭكى قىلىچىنى ئېسىپ قويدى. دەيدۇ ئەمدى. بولغان ئەھۋال شۇ. شۇنىڭ بىلەن ئۇخلاپ قالدۇق بىر ئۇخلىماقلىقى. شۇنداق بىر ئۇخلاپ قالدۇق دېگەن گەپ. كۆزىمىز يۇمۇپ شۇنداق بىر ئۇخلىغاندىن كېيىن، شۇنداقلا قارىساق، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا قىچىرىۋېتىپتۇ بىزنى. ھوي، پالانى، پوكۇنى دەپ مۇشۇنداق قىچىرىۋېتىپتۇ. ۋەي شۇنداق قارىساق، پەيغەمبەر قېشىدا بىر ئەرابىي باركەن. بىر سەھرالىق بىر ئەرەب تۇرۇپتۇ. ئۇ پەيغەمبەر دېدىكى، جەزمەن ما ئەرابىي، يەنى ما ئادەم سۇغاردى ماڭا، مېنىڭ قىلىچىمنى نېمە قىلدى؟ سۇغاردى. يەنى مېنىڭ قىلىچىمنى ئېسىپ قويغان ئاكىپلا، ئاشۇ غىلاپنى سۇغۇرۇپ ئاپىرىپلا مۇشۇنداق قىلدى. ۋاھالۇكى مەن نېمىتىم، ئۇخلىغۇچى ئىدىم. بەس ئاندىكى مەن ئويغىنىپ كەتتىم. ۋاھالۇكى بۇ قىلىچ ئۇ ئادەمنىڭ قولىدا غىلاپسىز. سەلت دېگەن غىلاپسىز. غىلاپسىز مۇشۇنداق قولىدا تۇرۇپتۇ. دېدى بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن يەمنەئۇكە مىننى. ھە، ئەمدى سېنى مەندىن كىم توسىدۇ؟ كۆردۈڭمۇ، قولدا قىلىچ بىلەن سەن ئايەردە يالغۇز تۇرسەن، ھازىر ئەمدى كىم توسالايدۇ، ئۆلتۈرىمەن دېسەم؟ دەيدۇ. دېگەندىكىن بەس دېدىم، ئاللا دېدىم، ئۈچ قاتا. ئاللا توسىدۇ، ئاللا توسىدۇ دەپ مەن مۇشۇنداق نېمە قىلدىم، دېدىم. دەپتۇ پەيغەمبەر. شۇنىڭ بىلەن، بۇ رىۋايەت ماۋۇ. ۋە ئازابلىمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى نېمە قىلمىدى؟ ئازابلىمىدى. كېيىن مەن تۆۋەندە ما رىۋايەت بار. ۋە ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مەن ئاللا توسىدۇ دېگەندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە بۇنىڭ قولىدا قىلىچ چۈشۈپ كېتىدۇ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى ئالىدۇ قىلىچنى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، سەن مېنى نېمىشقا بۇنداق قىلدىڭ دەپ ئۇنى جازالىماپتۇ. مېنى قورقۇتۇپ مۇشۇنداق قىلدىڭ دەپ ھېچقانداق قىلماپتىكەن. ئەمدى مۇتتەپەقۇن ئەلەيھ بىر رىۋايەت. يەنە بىر رىۋايەتتە ئەبۇ بەكرى ئىسمائىلنىڭكى رىۋايىتىدە ئۆزىنىڭ سەھىھىسىدا دېدى، ھېلىقى ئادەم، سېنى مەندىن ئەمدى كىم توسىدىكەن، ئۆلتۈرىمەن دېسە؟ دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا توسىدۇ. دېدى. شۇنىڭ بىلەن قىلىچ ئۇ ئادەمنىڭ قولىدىن چۈشۈپ كەتتى. ئاپتوماتىك ھالدا چۈشۈپ كەتتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قىلىچىنى ئالدى، ئېلىپ دېدىكىن، ئەمدى سېنى مەندىن كىم توسىدۇ؟ دەپتۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئەمدى دېدى ئۇ ئادەم، كۇن خەيرە ئاخىزىن. سەن بولغىنسەن ئەڭ ياخشى ئالغۇچى بولغىن. يەنى قىلىچنى ئالغان ۋاقتىڭىزدا ياخشى ئادەم بولغىن. ئۇ ئادەمنى ئۆلتۈرۈپ قىلىچنى كېسىمەن دېگەن ئەسكى ئادەم بولىدۇ. سەن ياخشى بىر ئادەم بول، دەپتۇ. دېگەن پەيغەمبەر دەپتۇ. ئۇنداق بولسا سەن ئاللادىن باشقا ئىلاھنىڭ يوق ئىكەنلىكىگە ۋە جەزمەن مەن ئاللانىڭكى ئەلچىسى دېگەنلىككە سەن گۇۋاھلىق بېرەمسەن؟ دېدى. دەپ، دېدى، دېگەن ۋاقىتتا دېدى بۇ ئادەم، ياق، مەن گۇۋاھلىق بەرمەيمەن. لېكىن مەن ئەھدى قىلىمەن، ساڭا ۋەدە بېرىمەن، شۇنىڭغا سېنىڭ بىلەن مەن ئۇرۇشمايمەن. ۋە بولمايمەن، سەن بىلەن ئۇرۇشىدىغان قەۋم بىلەن بىللىچۇ بولمايمەن. ساڭا قارشى تۇرغان كىشىلەر بىلەن بىللىشىپ، مەن ئۇلارنىڭ سېپىگە قوشۇلۇپ، ساڭا قارشى مەن ئۇرۇش قىلمايمەن. مەن مۇشۇ ئەھدىنى بېرىمەن، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭ يولىنى قويۇۋەتتى. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭ ئەسھابلىرىنىڭ قېشىغا كېپتۇ ئەمدى. بۇ ئادەم ئۆزىنىڭ قەبىلىسىنىڭ قېشىغا كېلىپ، بۇ ئادەم دەپتۇ. جىئتۇكۇم مىن ئىندى خەيرىن ناس. مەن سىلىگە ئادەملەرنىڭ ئەڭ ياخشى ئادىمىنىڭكى قېشىدىن كەلدىم. ئاجايىپ ياخشى ئادەمكەن ئەمەسمۇ؟ مەن ئۆلتۈرىمەن دەپ ئاشۇنداق قىلساممۇ، ئاخىرىدا ئاپتوماتىك قانداق قولىدا قىلىچ چۈشۈپ كەتتى. ئاندىن كېيىن مېنى ئۆلتۈرىمەن، كىم توسىدۇ دەپتۇ. شۇنىڭ بىلەن مۇشۇ گەپنى قىلسام، بۇ ئادەم مېنى قويۇۋەتتى ئەمەسمۇ؟ دەيدۇ. مانا باشقا ئادەم، نورمال ئادەممۇ، مەسىلەن، نورمال ئادەتتىكى ئادەمنىمۇ، مەن ئاشۇنداق قىلىپ قالسا، نېمە قىلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مېنى قورقۇتتۇڭ، تەھدىت ئۆلتۈرمەكچى بولدۇڭ دەپ، ئۇ ئادەمنى قىلمىغان ئىش شۇ قالمايدۇ. بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدەك ھەم پەيغەمبەر، ھەم قوماندان، ھەم پادىشاھ. ئانداق بولغاندىن كېيىن بۇنداق بىر ئىمتىيازغا ئىگە بولغان ئادەمنى، مەسىلەن، ھازىر كۆرۈۋاتىمىز. كىچىككىنە بىر باشلىقنى ئاپىرىپ، مۇنداق، مۇنداق قىلىپ قويسا، ئۇنى ئاپىرىپ، سولاپ ئاپىرىپ، مانا، مۇنداق يەنىدىغۇ، ئاشۇنداق قىلىدۇ، سولاپ بىر قانۇنىمىز بار دەپ بىر ئاپىرىپ كېسىپ مۇنداق قىلىدۇ. زۇلۇم بار يەردىچۇ، مانا دىكتاتور بار يەرنىڭ ئۆزىدە ئاپىرىپ ئۇنى سولاپ ئاتىدۇ ئەمدى. مۇنداق ئانىپمۇ قىلالمايدۇ-دە ئەمدى. مۇنداق. شۇڭا ياخشى ئادەمنىڭ قېشىدىن كەلدىم دېگىنى شۇ ئەمدى. ياخشى بولغان شۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق قىپتۇ ئەنە؟ ئا ئادەمنىڭ قولىدا قىلىچ ئاشۇنداق غىلاپنى سۇغۇرلۇق ھالەتتە تۇرسىمۇ، مېنى كىمدىن سېنى توسالايدۇ دېمىدى، شۇ چاغدا ئاللا دەپ، ئاللاغا نېمە قىلدى بۇ زات؟ تەۋەككۈل قىلدى. ئاللاغا ھەقىقىي رەۋىشتە تەۋەككۈل قىلغاندىكىن قەلبىدە رەسمىي ئاللا قىلىپ بېرىدۇ دەپ ئىمان، ئىشەنچ بولغاندىكىن شۇنىڭ بىلەن ئاللا ئۇ ئادەمگە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ياردەم قىلىپ، ئاپتوماتىك ھالدا ئۇقمايدۇ ئەمدى، قانداق چۈشۈپ كەتتى، قىلىچ كوپ چۈشۈپ كېتىدىغان گەپ. قورقۇنچ كىرىدۇ ياكى بولمايدۇ، بىر نەرسە باسىدۇ، بىر ئىش بولىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئىش شۇ بولغان گەپ. يەنى تەۋەككۈلچۇ مۇشتاق بولىدۇ، پايدىسى مۇشۇ. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن مەن ھەر ئاينى بىلىمەن. بىر ئايەتنىكى ئەگەر ئالسا ئادەملەر شۇ ئايەتنىكى مەزمۇنى، ھۆكمىنى ئالغان بولسا ئىدى، ھەر ئاينى كىپايە قىلدى، بۇ ئايەت ئۇلارنىڭ پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىگىچە يېتىتتى. مەن بۇ ئايەتنى نېمە قىلىمەن؟ بىلىمەن. دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. دەپ، نىقا ئايەتتە پەيغەمبەر دەپ بېرىپتۇ. ومن يتق الله يجعل له مخرجا ويرزقه من حيث لا يحتسب. بۇ ئايەت. مەن مۇشۇ ئايەتنىكى مەزمۇنى بويىچە ئىنسانلار تۇتۇپ، مۇشۇ مەزمۇن بويىچە ئەمەل قىلغان بولسا، پۈتۈن ئىشلىرىنىڭكى ھەممىسىگە بۇ نېمە قىلدى؟ بۇ ئايەت مانا ئۆزىنىڭكى ئىشلىرىغا يېتىتى دەيدۇ. قالغان نەرسىمۇ كەتمەيدۇ. يەنى ھەممە نەرسە بولىدۇ. مەسىلەن، بۇ ئايەت نېمە؟ ھەممىمىزگە مەلۇم مانا. كىمكى ئاللاغا قارشى كېلىشتىن مانا قورقسا، مانا ئاللاغا قارشى، ئاللاغا، مانا ئاللانىڭ ئازاب ئوقۇبەت مۇسىبەتلىرى كېلىشتىن ئۇ ئادەم ئۆزىنى نېمە قىپتۇ؟ قوغداپتۇ. قوغداپ قانداق قوغداپتۇ؟ ئاللانىڭ بۇيرۇغاننى قىپتۇ. ئاللانىڭ توسقاننىچۇ، ئۇنىڭدىنچۇ توسۇپ يېلىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا بىر قالقان بولدى بۇ. مانا بۇ ئادەم بىلەن ئاللانىڭ ئازابىنىڭكى ئوتتۇرىسىدا بۇ قالقان بولدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاللا ئۇ ئادەمگە چىقىش يولىچۇ قىلىپ بېرىدۇ. چىقىش يېرى قىلىپ بېرىدۇ دەيدۇ. يەنى ھەر قانداق مۇسىبەت، مۇشكىل، مۇشۇنداق قىيىنچىلىق ئەھۋاللارغا يەتكەن ئادەمنىڭ ئۆزى، مانا بۇ ئادەم ئاللا بۇيرۇغان ئىشنىڭ ھەممىنىچۇ قىپتۇ. مەنى زاھىر باتىنى، ياندۇرغان ئىشنىكى ھەممىسى كۈچى يەتكەن رەسمىي نېمە قىپتۇ ئادەم، ئۇندىن يېنىپتۇ. مانا ھەقىقىي تەقۋا مۇتتەقىچۇ بوپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ ئادەم قانداق بىر قىيىنچىلىق، قانداق بىر مۇسىبەت، قانداق بىر ئېچىنىشلىق، قانداق بىر سۈرگۈن دەيلى بىزنىڭكىدەك. مانا مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، ئاللا مانا بۇلارغا بىر چىقىش يولىچۇ قىلىپ بېرىدۇ. چىقىش يولى قىلىپ، مانا بۇنداق مۇسىبەتتىن، بۇنداق بىر قىيىنچىلىقلاردىن چىقىپ، ئۇ ئادەمنىڭ ئۆزى ئىنان ناھايىتى ئوبدان، راھەت، پاراغەت، ئوبدان، سالامەت، خاتىرجەم ياشايدىغان ئىشنىچۇ قىلىپ بېرىدۇ دەيدۇ. يەنە بىر مۇكاپات، مۇشۇ تەقۋا بولغاندىن كېيىن، يەنە رىزىق بېرىدۇ ئۇ كىشىگە ئاللا. مانا ئول بىر جايدىكى ھېسابلىمايدۇ ئادەم. يەنى ھېسابلاپ، ما يەردىن ماڭا پۇل كېلەمدىكىن، ما يەردىن كېلەمدىكىن، مانداق قىلسام مۇنداق ھېسابى يوق بىر يەردىن ئاللا تائالا ئۇ ئادەمگە نېمە قىلىدۇ؟ ئويلىمىغان بىر يەردىنكى ئۆزىدىن بۇ ئادەمگە رىزىقچۇ بېرىدۇ. ئۇنىڭكى شەرتى نېمە؟ تەقۋا بولۇش. بۇ تەقۋا ناھايىتى كاتتا نېمەت. بۇ تەقۋانىڭكى ئۆزى ئاللانىڭكى ياردىمى، ئاللانىڭكى ئىنئامى، ئاللانىڭكى مۇشۇنداق ھەر خىل نەرسىنى بېرىشنىڭكى ئۆزى نېمىگە باغلىقلىق قۇرئانى كەرىمدە؟ مۇتتەقىلارغا. قۇرئاننىڭكى ھىدايەت قىلىنىشى بىر كىشىگە، ئۇمۇ نېمە؟ ھۇدەن لىل مۇتتەقىن. ئۇمۇ نېمە؟ ئۇ مۇتتەقىلىققا. مۇسۇلمانلىق ئەمەس. مۇسۇلمانلىق زاھىردىكى نېمە؟ ئەمما ئۇنىڭكى ئەڭ يۇقىرىسى نېمە؟ مۇتتەقى. مۇئمىندىن يۇقىرى مۇتتەقى بولۇش. مانا بۇنىڭغىچۇ بولىدۇ. بىز رەسمىي بۇ يەردە بەش-تۆت ئادەم ئەمەس. بىز ئومۇمىي مىللەتتە بولغاندىكىن، ئومۇمىي مىللەتنىڭكى ئىچىدە ھېچ بولمىدى دېگەندە، ئۇنىڭ كۆپ سانلىقى مۇتتەقى بىر شەكىلدە، مانا مۇشۇنداق بولغان بولساق ئىدۇق، بىزنىڭكى ئەھۋالىمىز بۇنداقچۇ بولمايتتى. بۇ يەردە بىر ئىش قىلىۋاتىمىز دەۋاتقانلار ياكى ئۇ ئىش، بۇ ئىشنى قىلىۋېتىپ، مانا مۇشۇنداق قىلىۋاتقانلار ئۇ ئۈممەتنىڭكى ئىچىدىكى، يەنى ئۇيغۇر مىللىتىنىڭ ئىچىدىكى ئاز بىر قىسىم. ئۇيغۇر مىللىتى 35 مىليون دەيمىز. مەسىلەن، 35 مىليون، 40 مىليون دەيمىز. بۇنىڭ ئىچىدە شۇ ئىشنى قىلىۋاتقانلار قانچىلىك؟ ۋەتىنىمىزنىڭكى ئىچىدە ساناقلىق. ھەممە ئادەم ئۆزىنىڭكى مەھەللىسى ۋە رايوندىكى كىم كىمنىڭكى مانا مۇشۇ ئىشنى قىلىۋاتقانلىقىنى ئۆزى شۇنى بىلىدۇ. بەك بولسا 1% باردۇ بارمايدۇ. يا 5 يا 10 ئادەم. ياكى كېيىنكى دەۋرنىڭ ئۆزى نېمە قىلىپ كەتكەندەك، مەسىلەن، ھەر بىر رايون مەھەللىنىڭ ئۆزىدىن 50، 60 يا بىرەر يۈز ئادەم چىقىدۇ. ھازىر ئەمدى خىتاي ئاپىرىپ ھەممىنى زۇلۇم قىلىپ، ئۇنداق سولاپ، نەچچە مىڭ ئادەم قىلىۋاتقان بىلەن، رەسمىي شۇ ئىشنى قىلىمەن دېگەن ئادەمنىڭ سانى ئاز. شۇ تەقۋا، مۇتتەقى بولىمەن دېگەن ئادەمنىڭ سانى ئاز. سانى ئاز بولغاندىن كېيىن ئۇنىڭ كۆپىنچىسى نېمە؟ پاسىق. ئانداق بولغاندىن كېيىن بۇلارغا نېمە كەلمەيدىغان گەپ؟ مانا ئاشۇنىڭكى سەۋەبىدىن مال ئاز بولسىمۇ، ئۇنىڭكى نېمىسى بېسىپ كېتىپ، مۇشۇنداق ھالەتكە قېلىپ قالغان ئىكەن. مۇشۇ چىقىۋاتقان، ئوبدان ئىش قىلىۋاتقان ئادەم ناھايىتى ئاز. جىقچۇ بىز ئەمدى بۇ يەردە، بىز ۋەتەن ئومۇميۈزلۈك ھېلىقى، جۇغراپىيەلىك نېمىسىدە ھەممە ئادەم ياشايدىغان نەرسە بولغاندىكىن دەپ، ھەممە ئادەمنى ئۆزىگە ئالدۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. ئۇنداق بولغاندا شۇنىڭ ئىچى بىر پۈتۈن، بىر گەۋدە بولىدىغان گەپ. ئۇنىڭكى يەنە يۈزدە ياكى 1%نىڭكى، 1%نىڭمۇ يەنە يۈزدە 1%ىنى قىلىۋاتقان ئادەملەر بۇ. بۇ 35 مىليون، 40 مىليون ئادەمنىڭكى ئۆزىدە بىرەر مىليون ئادەم چىقىپ قالسا، ئىش بار. بىرەر مىليون ئادەمنىڭكى ئۆزى، ئەگەر رەسمىي ئىش قىلىمىز، ۋەتەننىڭ ئىچىدە شۇنداق بىر ئاڭ، شۇ چۈشەنچە بولۇپ قالغان، ئاللىماقاچان بىزنىڭ ئىشىمىز قالغان مىللەتلەرنىڭكىدەك ئاشتاقچۇ بولاتتى. ئۆزىمىز مۇستەقىل دۆلەت ئاشتاق بولاتتى، ئۇنداقچۇ يەتمەيدۇ. ھېچ بولمىدى 1 مىليون ئەمەس، 40-50 مىڭ دانە ئادەم بولسىمۇچۇ يېتىدۇ. ئۇنداقچۇ چىقماقلىق. يەنە شۇ ئادەمنىڭ ئىچىدە ئاز ئادەمنى چىقىدۇ، ئۇنى تۇتىدۇ، خىتاي ئۆلتۈرىدۇ، نېمە قىلىدۇ، يەنە چىقىدۇ، نېمە قىلىدۇ. بۇ قىلىۋاتقان ئادەمنىڭ نېمە ئۇ ئاز. بۇنى ئۇلار ئاندىن كېيىن تەقۋاچۇ بولمايۋاتقان گەپ. قالغانلار تەقۋا بولمىغاندىن كېيىن، بۇلار، ئىشتاق بولغاندىن كېيىن ئەمدى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، ئوقۇتتى ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «ئىنناللاھە ھۇۋەر رەززاقۇ زۇل قۇۋۋەتىل مەتىن» دېگەن ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇتتى، دەيدۇ. يەنى ئوقۇتۇشىدىكى ئۆزىدە نېمىشقا ئوقۇتىدۇ؟ چۈنكى بۇ ئايەتنىڭكى مەزمۇنى نېمە؟ جەزمەن ئاللا، ئۇ ئاللالا رەززاق. يەنى بۇ يەردە قەسىر. يەنى رىزقى بېرىدىغان زات كىم؟ پەقەت ئاللا. ئۇ ئاللا بولغان بۇ، ئۇ رەززاق بولغان زات قۇۋۋەتۇل مەتىن. ناھايىتى كۈچلۈك، ناھايىتى چىڭ زاتتۇر. چىڭ ۋە كۈچلۈك زاتنىڭكى ئۆزى بولغان بۇ رەززاق بولغان زات پەقەت شۇلىچۇ رىزقى بېرىدۇ. ئانداق بولغاندىكىن سىزنىڭكى رىزقىڭىزنى مانا تەلەپ قىلىپ ۋە ئىزدەش ئۈچۈن ئاللادىن نېمە قىلىڭ؟ تەلەپ قىلىڭ. ئاللاغا چۈ بېقىنىڭ، ئاللاغا ئىبادەت قىلىڭ. مانا مۇشۇنداق قىلسىڭىز، سىزنىڭكى رىزقىڭىزنى جەزمەن ئاللا نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، شەك يوق. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا سىز مۇشۇنداق نېمە قىلىڭ؟ تەۋەككۈلچۇ قىلىڭ، دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. بىرتى ئىككى قېرىنداش پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى زامانىدا، ئىككى ئاكا-ئۇكا، بىرتى دەيدۇ. باتى. بەس ئۇنىڭدىن كېيىن ئىككىسىنىڭكى بىرى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قېشىغا شۇ كەلدى. يەنى ئىككىسىنىڭ بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن شۇ ئىلىم ئوقۇپ، مانا ھەدىس، ئايەت، قۇرئاننى ئۆگىنىپ مۇشتاقچۇ قىلىتتى. يەنى تالىبىل ئىلمى دەيدۇ. مانا مۇشتاقتى. ۋە يەنە بىرسى كەسىپ قىلىتتى. يەنە بىرسى نېمە قىلىتتى؟ ئىشلەيتتى. يەنە بىر يا ئاكىسىمۇ يا ئىنىسىمۇ ئىشلەيدىكەن. ئاۋۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بارىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىشلىگەن ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شىكايەت قىپتۇ ئۆزىنىڭكى قېرىندىشىنى. مەن ئىشلەيمەن، ئىشلەيمەن، بۇ ئىشلىمەي ئوقۇيمەن دەپ ئاشۇ سىلىنىڭ قارشىلىرىغا كېتىپ قالىدۇ بۇ، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، لەئەللەكە تۇرزەقۇ بىھا، بىھى. سېنىڭكى رىزىق بېرىشىڭ شۇ قېرىندىشىڭنىڭكى سەۋەبىدىن بولۇشى مۇمكىن. سەن سەۋەب ما يەردە قىلىسەن، ما يەردە مانا ئىشلەيسەن، مەن دېھقانچىلىق قىلىپ سۇ سۇغۇرىسەن، يا نېمە قىلىپ مۇشۇنداق قىلىسەن، ياكى تىجارەت ئۆزۈڭ بىۋاسىتە قىلىسەن ھەرىكەت قىلىپ. ئەمما سەن سەۋەب قىلغان بىلەن، لېكىن رىزىقنىڭكى ئۆزى سېنىڭكى قېرىندىشىڭنىڭكى سەۋەبىدىن بېرىشى مۇمكىن. سەن ئۇ شىكايەت قىلىپ ئۇ قىلمىدى دېمە. سەن ئەگەر ئادەمگە ئىشلىگەنگە قارىتا، ئۆزى ھەرىكەت قىلغانغا قارىتا بىر رىزىق كېلىدىغان ئىش بولسا، دۇنيادا نەچچە مىليون ئىنسان بار. ئۆزى شۇ چىمەنىدەك، مانا چىمەنىدەك نېمە قىلىدۇ؟ ھەممە ئادەم ھەرىكەت قىلىدۇ. مانا بۇ ھەرىكەتكە ئاساسەن، ئۇ ئادەم بايىپ كەتسە بولدى. لېكىن نېمە بولمايدۇ؟ بايچۇ بولمايدۇ. بۇنىڭ ئىگىسى بار. ئۇنداق بولغاندىكىن سەن، مەن ئىشلىدىم، ھەرىكەت قىلدىم، ما قىلمىدى، شۇڭا بىز ئىشىمىز بولمايۋاتىدۇ دېمە. سېنىڭكى مۇشۇ قىلىش ئىشىڭ ئارقىلىق ئاللا تائالا بۇ ئىشىڭغا بەرىكەت، ھەرىكەت، مۇشۇنداق بېرىش ئارقىلىق مۇشۇنداق باي بولۇشۇڭ شۇ مۇمكىن. مۇشۇنىڭ بولۇشى مۇمكىن. دەپ پەيغەمبەر شۇ دېدى. ئانداق بولغاندىكىن تەۋەككۈل قىلىشنىڭكى مەسىلىسىكى ئۆزىدە زاھىر ئەمەس، ئۇنىڭكى نېمىسى مەنىۋىيىتى كېرەك. يەنى بۇ. مانا بۇ ھەدىسكە ئاساسەن، مانا بىزنىڭكى رايونلىرىمىز مۇشۇ يەرگە قاراپ باقساق، مانا بۇ قانداق بىر ئائىلىنىڭكى ئىچىدە دىنىي تەرەپتىن ئوقۇغان بىر ئائىلە بالا چىقىپ قالغان بولسا، شۇ ئائىلىنىڭكى ئىقتىسادىي تەرىپى ئاپتوماتىك ھالەتتە ناھايىتى ياخشى بولۇپ قالىدۇ. بۇ ھەممىمىز بىلىمىز، بۇنى تەجرىبىدىن ئۆتكەن ئىش. يەنى دېمەك، مۇشۇنداق باي بولسام، نېمە بولسام بولدى دېسەك، ئالدى بىلەن ئۆزىمىزنىڭكى بالىۋاقىلىرى ياكى ئىچىمىزدىن بىر قانچە ئادەمنى مۇشۇ دىندىن نېمە قىلىشىمىز كېرەك، ئوقۇتۇپ قالغانلىرىمىزچۇ مۇشۇنداق ئىشنى قىلغىمىز كېرەك، قىلساقچۇ ناھايىتى پايدىسى بار بۇنىڭكى. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەمر. ئەمر دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىبنى ئادەمنىڭكى قەلبى نېمىدۇر؟ بىكۇللى ۋادىن شۇبە. مانا جەزمەن ئىبنى ئادەمنىڭكى قەلبى مانا ھەر قانداق بىر شاخلىق بىر ۋادى بىلەنچۇ بولىدۇ دەيدۇ. ۋادى بىلەندۇر. يەنى بىر ئىنساننىڭ قەلبى بىر ۋادىغا، بايابانغا ئوخشايدۇكى، شۇبە. يەنى ئۇنىڭكى ھەر خىل نېمىلىرى بار، يوللىرى بار. باياباننىڭ جىق يوللىرى بار، ئادەم تەرەپ-تەرەپ يوللىرى بار. مانا ئىنساننىڭكى قەلبى مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ئوخشىغاندىن كېيىن، ئىنساننىڭ قەلبى مۇشۇ ۋادىغا ئوخشىغاندىن كېيىن، ئۇ ھەر خىل يوللىرى بار، ئانداق ئىنسان قەلبى ھەر يولنى نېمە قىلىدۇ؟ خىيال قىلىدۇ. ئانى قىلسام، مانى قىلسام، مانى قىلسام دەپ. مانا بۇ بارغان يول جىق. پەس، ئانداق بولغاندىن كېيىن بىر كىشىگە ئەگەشتۈرسە، ئۇ كىشى ئۆزىنىڭكى قەلبىنى شۇبىنىڭكى ھەممىسىگە نېمە قىپتۇ؟ ئەگەشتۈرۈپتۇ. جىلغا بولغان يولنىڭ ھەممىسىگە ئەگەشتۈرۈپ، قەلبىم مانا كۆڭلۈم تارتتى دەپ، تارتسا مانا ئۇنىڭغا، قىل دەپ ئاشۇنى ماڭغۇزۇپتۇ. مانى قىلسا ماڭا قىپتۇ. كۆڭلۈم تارتتى، ئىستىدى. مانا قىلغۇم كەلدى دەپ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا يېتەلمەيدۇ بۇ ئادەم. مانا يەتكۈزمەيدۇ ئاللا تائالا، نېمىگە؟ بِأَيِّ وَادٍ أَهْلَكَهُ. مانا ئاشۇنداق ئەگەشتۈرگەن بولسا، جىلغىنىڭ ھەممىسىگە ئەگەشتۈرگەن بولسا، مانا يېتەلمەيدۇ. مانا نېمە ئۇ ئادەم؟ مانا يېتەلمەيدۇ، ئاللاغا يېتەلمەيدۇ. بِأَيِّ وَادٍ أَهْلَكَهُ. مانا ئاللاغا نېمە قىلالمايدۇ؟ يېتەلمەيدىكەن. قايسى ۋادى بىلەن ئۇ ئادەمنى ئاللا نېمە قىلىۋاتتى؟ ھالاك قىلىۋاتتى. بۇ ئاللاغا نېمە قىلالمايدۇ؟ ئۇنىڭ ئۈچۈن يېتەلمەيدۇ. ياكى يەتكۈزمەيدۇ ئاللا تائالا. قايسى ۋادىگە ھالاك قىلىۋاتتى ئۇ ۋادى ئۇ ئادەمنى. مەيلى قايسى ۋادى ھالاك قىلىۋاتسۇن، ئاللا بۇ ئادەمنى شۇ كۆڭلى تارتقان نەرسىگە نېمە قىلمايدۇ؟ يەتكۈزمەيدۇ. ۋە بىر ئادەمكى تەۋەككۈل قىلسا ئۇ ئادەم ئاللاغا، مانا ھەقىقىي نېمە قىپتۇ؟ تەۋەككۈل قىلغان بولسا، مانا يەتتىدۇ شۇ كىشىگە ئاللا تائالا يەتكۈزۈش شۇ كىشىگە كېپىل، كىپايە قىلىدۇ. ئاللا تائالا شۇ كىشىگە ئاش جىلغىنىڭكى، كۆڭلى تارتقان يولنىڭ ھەممىسىگىچۇ ئاللا كىپايە قىلىپ، مانا ئاللا شۇ كۆڭلى تارتقان نەرسىنىڭ ھەممىگە ئۆزى كىپايە قىلىپ بىر نەرسە بېرىدۇ، شۇنىڭ كۆڭلى ھەممىسى شۇ تىنىيدۇ. دەيدۇ. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا مېنى كۆڭلۈم تارتىپتىكەن، ئانداق قىپتىكەن، مۇنداق قىپتىكەن دېيىشنىڭكى ئوبدان نېمىسىچۇ يوق. ئالدى بىلەن نېمە دەيمىز؟ ھەممە ئادەم كۆڭلى شۇنداق ئىستەيدۇ. مەن ئانى قىلسام، مانى قىلسام، مانداق قىلىپ پۇل تاپسام دەپ، بىچارە ئادەملەر ئاش پۇلنى تېپىپ بولالماي، بايىپ بولالماي، تۇرمۇش قامداپ بولالماي، ئويلىمىغان ئىشچۇ قالمايدۇ. ئويلىمىغان ئىش قالماي، ئاندىن ئاپىرىپ كۆڭلى، ئاندىن شۇ نەپسى تارتقان نەرسە قىلسا، ئۇنىڭدىن كېيىن ئۇ نەرسىگە يېتەلمەي، ئۇ ئادەم تېخىمۇ زىيان تارتىدىغان گەپ. ئەمما ئۇ ئادەم كۆڭلىنىڭ ئارقىسىغا ئەگەشمەي، ئاللا نېمە دەپتۇ؟ ئاللا نېمە بۇيرۇپتۇ، نېمىنى توسۇپتۇ، قانداق قىلىشىم كېرەك دېسە، ئاللا پۈتۈن خىيالنىڭ ھەممىسىنى مانا يوق قىلىپ، مانا ئۇنىڭكى ئورنىغا پۈتۈن خىيالغا يەتكۈدەك بىر نەرسىنى ئۇ ئادەم ئويلىمىغان يەردىن ئاللا نېمە قىلىپ بېرىدىغان گەپ، بېرىدىغان گەپ. يەنى بۇ نېمە ئۇ؟ تەۋەككۈل. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبەر، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. دېدى، سېنىڭ رەببىڭ ئەززە ۋە جەل. ئەگەر جەزمەن مېنىڭكى بەندىلىرىم ماڭا نېمە قىلغان بولسا، بويسۇنغان بولسا ئىدى، ھەر ئايدا مەن سۇغۇرتىمەن ئۇلارنى يامغۇر بىلەن كېچىدە. ۋە چىقىرتىمەن ئۇلارغا قۇياشنى كۈندۈزى نېمە قىلتىم؟ چىقىرتتىم. مانا قانداق بولىدۇ؟ ئۇلار كېچىسى ئۆيگە كىرىپ ئۇخلايدۇ، كېچىسى ئاندىن كېيىن يامغۇر ھېچقانداق بىر زەرەر تارتماستىن بۇلار يامغۇردا قالدىم دېمە دېمەستىن، يامغۇرنى ياغدۇرۇپ، زىرائەتلىرىنىڭ ھەممىسىگە مۇشۇنداق سۇغۇرۇپ، مۇشۇنداقچۇ قىلىتتىم. ئەتىسى قىپچۇ ئاندىن كېيىن ئۇنىڭكى، مانا ئۇنىڭكى قۇۋۋىتى بولغان، مانا قۇياشنىڭكى نۇرى ئارقىلىق ئاشۇنداق ھەممە نەرسە كېلىدۇ، نېمە، زىرائەت ھەممە نەرسە. مەن قۇياشنى نېمە قىلتىم؟ چىقىرتتىم. ماڭا بويسۇنغان بولسا. ۋە مەن ئاڭلاتالمايتتىمەن ئۇلارغا نېمىنىڭكى، چاقماق چېقىشقاننىڭكى، گۈلدۈرمامىنىڭكى ئاۋازىنى ئاڭلىتىپ قورقۇتۇپ، ئۇنداق ئىشنى ئۈچۈن قىلمايتتى. مانا بۇلار ماڭا ھەقىقىي رەۋىشتە ماڭا بويسۇنغان بولسا مۇشۇنداق قىلدىم. شۇڭا ئۇلار قانداق قىلىدۇ ئاندىن كېيىن ماڭا بويسۇنماي. ئاندىن كېيىن بۇنى، ئۇ گۈلدۈرمامىنى ئۆزى ئەكىرىش ئارقىلىق قورقۇتۇپ، ئاشۇ ھاۋا تاراڭ تۇرۇڭ تۇرۇڭ قىلىپ، كۈندۈز كېچە دېمەي، ئاشۇنداق يامغۇر يېغىپ، بىۋاسىتە كۈن چىقىپ كېتىپ، مۇشۇنداق جاپا قىلىپ، مۇشۇنداق قىلىۋاتىمەن، دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، كىردى بىر ئادەم ئۆزىنىڭكى ئەھلىگە، ئۆزىنىڭكى ئۆيىگە كىردى. ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى بۇ ئادەم، ئاندا بىر نېمەسى ئەھلىدە بار نەرسە. ئۇ نېمىدىن ئىدى؟ ھاجەتتىن ئىدى. ھەممىسىنىڭكى بىر ھاجىتى بار، قورسىقى ئېچىپ كەتكەن. بۇنى كۆرۈپتۇ. ئۆيگە كىرگەندىكىن قاراپ باقسا، ھېچ يوق. بالا-ۋاقىلار ھەممىسى ئاچ. مانا مۇشۇنى چوق كۆرۈپتۇ. كۆرگەندىكىن بۇ ئادەم بىر نېمىگە چىقتى، ئەمدى ئۇ ئادەم قۇرۇقلۇققا چىقتى. يەنى بىر باياۋانغا چىقىپ كەتتى. مەن ئاشۇ يەردە بىر ئوۋ تۇتۇپ، مۇشۇنداق بالىلىرىمنى، خوتۇن بالىلىرىمنى بېقىپ قورسىقىنى مەن تويغۇزاي دەپ چىقتى. بەس ئۇ ۋاقىتتا كۆرۈۋىدى بۇ ئادەمنىڭ ئايالى، مانا بۇ ئىشنى كۆردى. ھە، مېنىڭ ئېرىم ئەمدى بىزنى باقىمىز دەپ، مۇشۇ باياۋانغا چىقىپ، بىر نەرسە تۇتۇپ ئەكىرىمەن دەپ چىقىپ كەتتى دەپ بۇنى كۆرگەندىن كېيىن تۇردى بۇ ئادەم، بۇ ئايال تۈگمەن تېشىغا. تۈگمەن تېشىغا نېمە قىلدى؟ مانا تۇردى. تۈگمەن تېشىغا تارتىپ، مانا مۇشۇنداق قىلىمەن دەپ، يەنى ئۇن تارتىمەن دەپ بۇرۇنقى زاماننىڭ ئۆزىدە قويدى. مانا بۇ ئايال بۇ تۈگمەن تېشىنىڭكى ئۆزىنى بىزنىڭ ئۈستىگە، يەنە بىر ئۈستىگە چوق قويدى. قويغاندىن كېيىن مانا بۇ ئايال يەنە تەننۇرغا قويدى. يەنى تەننۇرغا قوپتى. يەنى تونۇرغا. ئەمدى ئانى، ئۇننى تارتىپ قىلىپ بولغاندىن كېيىن ئەمدى ئۇن بولدى، نېمە بولدى يا. ئاندىن كېيىن تونۇرغا قوپتى. ئەمدى ياقاي بۇنى، دا ياقاي دەپ. شۇنىڭ بىلەن بۇ ئايال بۇ تونۇرنى قىزىتتى. ئاندىن كېيىن دېدى ئۇ ئايال، ئى ئاللا، رىزىق بەرسە بىزگە، دېدى. دېگەندىن كېيىن پەس قارىدى. بۇ ئايال شۇنداقلا قارىسا، جەزمەن ھېلىقى بىر قاچا جەزمەن توشۇپ كەپتۇ دەيدۇ. قاچا توشۇپ كېتىپتۇ دەيدۇ نان بىلەن. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ۋە كەتتى بۇ ئايال تونۇرنىڭ قېشىغا باردى. پەس تاپتى بۇ ئايال بۇ تونۇرنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا توشقۇچە تاپتى. قاراپ باقسا توشقۇچە نان بار تونۇرنىڭ ئىچىدە. بۇنى تاپتى. دېدى، مانا بۇ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئەر قايتىپ كەلدى. ئەمدى ئايالنىڭكى ئۆزى يەيدىسى بىر نەرسە يوق، ئاشتاق بولغاندىن كېيىن، ئاشتاق بولسىمۇ بۇ ئايال، ئىمانى بولغاندىن كېيىن، تۈگمەننى قۇرۇق بولسىمۇ ئاشۇنداق، ئايلاندۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن تونۇرغا نان بولمىسىمۇ، ئۇن بولمىسىمۇ ئاپىرىپ، ئۇنى ئۇن يېقىپ، قىزىتىپ ئاشتاق قىپتۇ. مانا قىزىتىپ مۇشتاق شۇ، ئاللاھۇ تائالا مۇشتاق شۇ قىپتۇ. قاندى مۇشۇ ئىش بولۇپ كېتىپتۇ ئەمدى. نان توشۇپ كەتكەن، نان بار مۇشتاق بولۇپ كەتتى. دېگەندىكى دېدى پەيغەمبەر، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئېرى قايتىپ كەلدى. ئېرى قايتىپ كېلىپ دېدىكى، ئەسەبتۇم بەئدى شەيئەن، مەندىن كېيىن بىر نەرسە يەتتىڭلىمۇ؟ دەپتۇ. قاراپ باقسا ھەممىسى ئۇخلاپ قالغان بالىلىرى. كىرگەن ۋاقىت يىغلاپ، قورساق ئاچ دەپ يىغلىغاندىن كېيىن قاراپ باقسا ھەممىسى راھەت ياتقان، ئۇخلاپ قالغان. ئۇندىن كېيىن، ھە، قورساق بىر نەرسە يەپ مۇشتاق ئۇخلاپتۇ بۇلار. ئاندىن ئۇ مەندىن كېيىن بىر نەرسە يەتكەن ئوخشىماندۇ بۇلارغا دەپ. دېگەن دېدى ئۇ ئايالى، ھە، بىزنىڭ رەببىمىزدىن يەتتى. دېدى. ۋە تۇردى بۇ ئادەم تۈگمەن تېشىغا نېمە قىلدى؟ تۇردى. تۈگمەن تېشى مۇنداق قاراپ باقسا راست، ئۇن بار، ھەممە نەرسە بار. شۇ بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. مۇشتاق ئىش بوپتۇ يا رەسۇلاللا دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەگەر ئۇلار جەزمەن ئەگەر كۆتەرمىگەن بولسا، بۇ ئادەم شۇ تۈگمەن تېشىنى ھەمىشە بولاتتى، بۇ تۈگمەن تېشى ئايلىنىدۇ قىيامەتكىچە. مەن تۈگمەن تېشى قوپتى دېگەن گەپ، تۈگمەن تېشىنى ئادەم توختىتىۋېتىپتۇ، ئەمدى نېمە قىلىپ. بۇ ئادەم ئەگەر توختاتمىغان بولسا، قىيامەت كۈنى مۇشۇنداق ئايلىنىپ، مۇشۇنداق تۇرىدىغان بىر مۆجىزە خاراكتېرلىك بىر نېمە بولاتتى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېدى. يەنى ئاللا مەن پەرىشتەنى ئەۋەتىش ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلغان، بۇنىڭغا رىزىق شۇ بەرگەن. يەنى تەۋەككۈل دېگەن مۇشۇنداق. ئەبۇ دەردا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ دەردا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن رىزىق. ھەر ئاينى تەلەپ ئىزدەيدۇ بۇ رىزىق، بەندىدىن ئىزدەيدۇ. ئاللا تائالا بىر ئادەمگە رىزىق قىلىپ بەركەتكەن. بەركىتىپ ئاللىمىغىچە بەركىتىپ بولغان. شۇ رىزىقنىڭكى ئۆزىنى بۇ ئادەم يېمىسىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ رىزىقنىڭكى ئۆزى بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. قانداقكى ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۇ ئادەم ئەجىلى، تەلەپ قىلىپ، ئاشتا ئىزدەپ، مەن ئاشتاق قىلغاندەك، ما رىزىقنىڭكى ئۆزىمۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنى مەن تەلەپ قىلىپ، ئاشتاقچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن شۇ تەلەپ قىلغاندىكىن، رىزىق ئاشتاق تەلەپ قىلغاندىكىن بۇ ئادەم ئاندىن كېيىن، بىر يەرگە بارىدۇ، ئۇ يەرگە بارىدۇ، بۇ يەرگە بارىدۇ. بۇ يەر بىر يەردە ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئۇ يەردە شۇ ئۆزى تۇرۇپ قالىدۇ، ياخشى كۆرۈپ. تۇرۇپ قېلىپ، چۈنكى ئۇ ئادەمنىڭ يەيدىغان رىزقى ئاشۇ يەردە ئىدى. ئانداق بولغاندىكىن كۆڭلى ئاشۇ يەردە، يا ياخشى يەركەن، ئوبدان يەركەن دەپ يا تۇرۇپ قالغان گەپ، شۇڭا ئۇ يەردە ياشاپ كەتىدۇ دەيدۇ. يەنى بۇ ئەمدى. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن مەسئۇد، گوياكى مەن قارايمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، قارايمەن ھېكايە قىلىۋاتىدۇ، پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر نېمە قىلىۋاتىدۇ، ھېكايە قىلىۋاتىدۇ. شۇ قاراپ تۇرۇۋاتىمەن دەيدۇ. شۇنى ھېكايە قىلىپ دەپ بېرىۋاتىدۇ. مانا ئۇردى دەيدۇ. پەيغەمبەر شۇنداق دەپتۇ. ئۇردى بۇ پەيغەمبەرنى، پەيغەمبەرنىڭ قومى نېمە قىلدى؟ ئۇردى. ئۇرۇپ، ئۇ پەيغەمبەرنى قانىتىۋەتتى دەيدۇ. ۋاھالەنكى ئۇ پەيغەمبەر سىلايدۇ قاننى ئۆزىنىڭ يۈزىدىن. يۈزىنى قانىتىۋېتىپتۇ ئەمدى. قانىتىۋېتىپ سىلاپ دەپتىكى ئۇ پەيغەمبەر، ئى ئاللا، مېنىڭكى قەۋمىم ئۈچۈن مەغپىرەت قىلسىلا. چۈنكى ئۇلار بىلمەيدۇ. بىلمەي مۇشۇ جاھالەت بىلەن، جاھىللىق بىلەن مۇشۇنداق مېنى ئۇرۇپ، تىللاپ، شۇ پەيغەمبەر مېنى ئۇرۇپ، تىللاپ، قانىتىپ مۇشۇنداق قىلىۋاتىدۇ. بۇنى ئەپۇ قىلسىلا، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى؟ دۇئاچۇ قىلغانتى. يەنى ئىلگەركى پەيغەمبەر ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى. مانا مەككىنىڭكى ئۆزىدە جەزمەن ئاشۇنداق ناھايىتى قىيىنچىلىق ئەھۋال قالغان ۋاقىتنىڭكى ئۆزىدە تائىپقا چىققان. تائىپقا چىققان ۋاقتى ئۆزى تائىپنىڭكى باشلىقى بىر نەچچە كىچىك بالىلارنى ئەۋەتىش ئارقىلىق مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇردۇرغان. ئۇردۇرۇپ شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ، بېشى ھەممە يېرى قاناپ كەتكەن. قاناپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەنە ئاللا جىبرىئىل ئەلەيھىسسالامنى ئەۋەتىپ، مەن بۇ، سەن ماقۇل دېسەڭ، مانا شۇ تاغنى ئاپىرىپ، بۇنى كۆمتۈرۈش ئارقىلىق بۇنى ھالاك قىلىۋېتىمەن دېگەن. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ بۇ مېنىڭ قەۋمىم، بۇ بىلمەي مۇشۇنداق قىلدى، بۇنىڭ گۇناھىنى ئەپۇ قىلسىلا دېگەن. يا بۇنىڭكى ئۆزى، ئۆزىنى ھېكايە قىلىۋاتىدۇ، ياكى بولمايدۇ، ئىلگەركى دەۋرنىڭ ئۆزىدە مۇشۇنداق بىر ۋەقە بولغان. ئىككىسىنىڭ بىرى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق بولغان. يەنى دېمەك، ئىنسانلار شۇنداق بىر جاھىل، تۇزكور. شۇنداق تۇزكور بولغاندىكىن ئىنساننى دەپ، كىشىنى دەپ ئىشچۇ قىلىشقا بولمايدۇ. ئاللا بۇيرۇغان، ئاللانىڭ رىزالىقىنى دەپ، بىز ئۇ دۇنيانى دەپ، ئۇ دۇنيادا بۇنىڭ مۇكاپاتى ئا دۇنيادا تاپىمىز دەپچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ دىنىي داۋا، بۇ ھەقىقەت، بۇ قۇرئان، ھەدىس ۋە دىننى دەيدىغان ئادەم مەن مۇشۇنى كۆزلەش كېرەك، مۇشۇنى ئاساس قىلىش كېرەك. خەق مېنى ئانداق قىلىپ قالار، مۇنداق بىكارغۇ. خەق ئۇنداق قىلمايدۇ، پەيغەمبەرنى ئۇرغان يەرنىڭ ئۆزىدە. مۇشۇنداق قانىتىۋاتقان ئۆزى باشقا ئادەم نېمە قىلىدۇ شۇنداق؟ مەن كۆرۈۋاتىمىز. تىللايدۇ، ھاقارەتلەيدۇ، كەمسىتىدۇ. ھەتتا ئىمكان بولسا شۇ ئادەملەرنى ئاپىرىپ، ئۇنى ئۇرۇپ، ئۇنى ئۆلتۈرۈپ، تۈرمىگە سولاپ، قىيناپ مۇشۇنداق قىلغۇزۇۋاتقۇچى شۇ بار. مۇشۇ ئەھلىمۇ ئوبدان ئادەمنىڭ ئۆزىنى. مۇشۇنداق جەمئىيەت ياشاۋاتىمىز. ھەم بىزدىمۇ بولدى. ئابدۇقادىر داموللامنى ئۆلتۈرۈۋەتتى. نېمىشقا ئۆلتۈرۈۋەتتى؟ ئۇنىڭدىن باشقا ھەر مۇجاھىد شۇنداق ئادەملەرنىڭ ئۆزىنى مېنى ۋەتىنىمىزدە ئۆلتۈرۈۋەتتى. بۇنى قالاپ تۇردى، چاقتى. مېنى ئاشۇنىڭغا ئاپىرىپ نېمە قىلدى، كاپىرغا ئاپىرىپ ئانداق قىلدى، مانداق قىلدى دەپ چېقىش ئارقىلىق، مېنى يامان كۆرسىتىش ئارقىلىق بۇلار زېمىن ھازىرلاپچۇ بەردى. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ ئۇلارنى ھەم ئۆلتۈردى. مەن مۇشۇنىڭ بىلەن قىلغان ئىش. ئىنساننى دېسەك مۇشۇنداق ئىش ئەمدى. بىز بۇنى ئەمەس، دىننى دېگەندىن كېيىن ئاللانى دەپ بۇنىڭكى مۇكاپاتىنى ئىنساندىن ئەمەس، ئاللادىنچۇ قىلىمىز. پەيغەمبەرگە مۇشۇنداق بولغان يەرنىڭ ئۆزىدە باشقا ئادەمگە جەزمەنچۇ بۇنداق بىر مۇسىبەت بولىدۇ، داغدام يول ئەمەس بۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.